أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. إنما يأمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله ما لا تعلمون. وإذا قيل اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون. ومثل الذين كفروا كمثل الذي ينعق، كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء. صم بكم عمي فهم لا يعقلون. ئەي ئىنسانلار! يەڭلار سىلەر، زېمىندىكى نەرسىدىنچۇ يەڭلار، زېمىندىكى نەرسىدىن ھالال بولغاننى، پاكىز، يەنى ناھايىتى ياخشى، تەبىئىتىگە ماس كېلىدىغان مۇشۇنداق نەرسىنىچۇ يەڭلار. ۋەلىكىن ئەگەشمەڭلار سىلەر شەيتاننىڭكى قەدەملىرىگە، شەيتاننىڭكى يوللىرىغا، ئىزلىرىغا بۇ توغرىچۇ ئەگەشمەڭلار. چۈنكى بۇ شەيتان سىلەر ئۈچۈن ئوپئوچۇق ئۇنىڭكى دۈشمەنلىكى ئاشكارا بولغان بىر دۈشمەندۇر. پەقەت بۇ شەيتان سىلىنى، مانا، گۇناھ ئىشقا ۋە سەت سۆز ۋە قىلىققا بۇيرۇيدۇ. ۋە يەنە شۇنىڭغا بۇيرۇيدۇكى، ئاللا تائالاغا سىلەر بىلمىگەن نەرسە دېيىشنى بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ شەيتان مانا بۇيرۇيدۇ. قاچانكى دېيىلسە، سىلەر ئاللا تائالا چۈشكەن نەرسىگە ئەگىشىڭلار دەپ مۇشۇنداق دېيىلسە، دەيدىلەر ئۇلار، بەلكى بىز ئەگىشىمىز، بەلكى ئەگىشىمىز بىز بىزنىڭ ئاتىمىز تاپقان نەرسىگە، يەنى ئاتىمىزنى تاپقان نەرسىگە ئەگىشىمىز. يەنى بىزنىڭ ئاتىمىز ئۇ نەرسىنىڭ ئۈستىگە قانداق تاپقان بولساق، بىز شۇ نەرسىگە ئەگىشىمىز دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئايا ئەگەشمەمدۇ ئۇلار؟ ۋە ئەگەر بولسا ئۇلارنىڭكى ئاتىلىرى ھېچقانداق بىر نەرسىنى مانا بىلمەي، ئەقىل ئالالمايدىغان ۋە ھىدايەت قىلالمايدىغان، مانا مۇشۇنداق بولسىمۇ بۇلار يەنە ئاتىلىرىغا ئەگىشەمدۇ؟ ئەمدى كاپىر بولغانلىق كىشىلەرنىڭكى مەسىلى بىر ئادەمنىڭكى مەسىلىگە ئوخشايدۇكى، مانا ۋارقىرايدۇ ئۇ ئادەم، مانا ئاندا بىر نېمەسىنى ئاڭلىمايدۇ، پەقەت مانا توۋلاشنى، جارقىراشنىلا مانا ئاڭلايدىغان مۇشۇ نەرسىگە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئۇلار بولسا سۇممۇن. ئۇلار بولغان بولسا مانا گاستۇر، گاچىدۇر. ئۇلار بولسا كۆزى كۆرمەيدۇ. ئۇلار بولسا ھېچقانداق بىر نەرسە بىلمەيدىغان نېمىلەردۇر، ئۇ كىشىلەردۇر، دەپ ئاللا تائالا بۇ ئايەتتە مۇشۇنداقچۇ دەۋاتىدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتتە ئاللا تائالا، ئەمدى ئاللا تائالا يۇقىرىقى ئايەتنىڭ ئۆزىدە مانا بىر تۈرلۈك كاپىرلار بار. بۇ كاپىرنىڭكى ئۆزى قاچانكى مانا بۇ دۇنيادا ۋاي باشلىق ئۇنداق مۇنداق دەپ نېمە قىلىدۇ ئۇلار؟ ئۇلار ئەگىشىدۇ. ئەگىشىپ ئاندىكى خاتالىق نەرسىگە نېمە قىلىدۇ؟ يولۇقىدۇ. ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا ئۇلارغا چوڭ بىر ھەسرەتچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن ئەمدى دەيدۇ ئاللا تائالا، بۇنداق بىر باشلىق كەلسە كەلمەس، ئۇنداق بىر ئادەملەرگە يا بۇتقا ئەگىشىپ ئۇنداق قىلماڭلار، دەپ ئاللا تائالا، ھەي ئىنسانلار، سىلەر يەڭلار ئانداق بىر نېمەسىدىنكى زېمىندا ئىدى. زېمىننىڭ ئىچىدىكى نەرسىدىن ھالال بولغىنىنى، تەييىب بولغىنىنى نېمە قىلىڭلار، ئۇنى يەڭلار، دەپ ئاللا تائالا بۇ ئايەتتە مەيلى يەر شارىدا ياشىغان، مەيلى كاپىر بولسۇن، مەيلى مۆمىن بولسۇن، مەيلى قانداق بىر ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، مانا ئاللا تائالانىڭ بەندىسى بولغان بولسا، مۇشۇ زېمىندىكى نەرسىنىڭكى بەزىسىنى ھېچنېمە قىلدى، مانا ئىنئام ۋە ئېھسان ۋە مىننەت قىلىش ئارقىلىق بۇنىچۇ بۇيرۇدى. بۇنى نېمە قىلىڭلار ئۇنى؟ مۇنى يەڭلار. مەيلى سىلەر كاپىر بولۇڭلار، مەيلى مۆمىن بولۇڭلار، قانداق ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، سىلەر يەر شارىنىڭ ئۆزىدە ياشىغان بولساڭلار، سىلىنىچۇ بۇنىچۇ يەڭلار. مۇشۇ يەر شارىنىڭ ئىچىدىكى شۇ نەرسىنى يەپ مۇشتاق قىلىڭلار. ئۇنداق يېگىلى ئۇنىمايدىغان، ئۇ بىر نەرسە يېدى، بۇ بىر نەرسە يېدى دەپ، ئۆزىنىڭكى خاتا ئېتىقادقا ئاساسەن، ئۇنى يېسەك مۇنداق بولىدىكەن، بۇنى يېسەك مۇنداق بولىدىكەن دەپ، ئۇنداقچۇ قىلماڭلار. بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىدە ئاللا تائالا زېمىن ۋە زېمىندىكى نەرسە-كېرەكنىڭ ئۆزىدە سىلىنىڭ نېمە ئۈچۈن نېمە قىلغان؟ مەنپەئەت ئېلىشىڭ ئۈچۈن ياراتقان. مەنپەئەت ئېلىش ئۈچۈن ياراتقان بولغاندىن كېيىن، بۇنىڭكى ھەممىسى دېگۈدەك سىلى ئۈچۈن نېمە ئۇ؟ مەنپەئەتلىك. بۇ سىلى ئۈچۈن نېمە ئۇ؟ ھالال. مەيلى مۆمىن، مۇسۇلمان بولۇڭلار. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق سىلەرگە يەنە بىر نېمە قىلىۋاتىدۇ ھازىر، يەنە بىر ئىنئام ئېھسانچۇ قىلىۋاتىمەن. قىلىۋاتقاندىن كېيىن بۇ مېنىڭ نېمىسىم ئۇ؟ مىننىتىم ۋە ئېھسانىم. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنىڭغا قارىتا نېمە قىلىڭلار، ئايرىمچانلىق قىلماي، مۇشۇنى پايدىلىنىڭلار دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى بۇ ئايەتتىكى چۈشۈشلۈكى سەۋەبى شۇ ۋاقىت ئۆزىدە بەزى كاپىرلارنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى دىنىي ئەقىدىسىگە ئاساسەن، ئۆزىنىڭكى خۇراپىي، سەپسەتىدىن ئىبارەت بولغان دىنىي ئەقىدىگە ئاساسەن، بەزى نەرسىنى يەيمىز، بەزى نەرسىنى يېمەيمىز، بىزنىڭ خۇدايىمىز مانى يېيىشنى ھالال قىلدى، مانىچۇ قىلمىدى، دەپ ئۆزىنىڭكى ھاۋايى ھەۋەسكە ئاساسەن، ئۆزىنىڭكى خاتا چۈشەنچىسى ۋە سەپسەتىسىگە ئاساسەن دەپ ئاشۇنداقچۇ قىلىدىغان بىر ئادەتچۇ باركەن. شۇ ئادەتنى ئاللا تائالا بۇ يەردە ئۇنى يوق قىلىش ئۈچۈن، بۇ يەردە مۆمىن، مۇسۇلمان، كاپىرنى ئايرىماستىن، ھەي، ھەممىسى نېمە، يەنە رەھمەت قىلىپ، يەنە رەھمەت، ئىلاھ بولۇش سۈپىتى بىلەن، يەنە نېمە دەۋاتىدۇ؟ ئۇنداق يەيمەن، يېمەيمەن، ئۇنداق دېمەي. چۈنكى بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئاللا تائالا سىلىگە، مانا، ئىنئام، ئېھسان، نېمەت قىلىپچۇ، سىلىگىچۇ بەردى. شۇنىڭدەك، ۋەللەزى جەئەلە لەكۇم ما فىل ئەرزى جەمىئەن. يەر شارىدىكى بارلىق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى سىلى ئۈچۈن مەنپەئەت ئېلىش ئۈچۈن نېمە قىلدى؟ ئۇنى ياراتتى. ياراتقاندىن كېيىن بۇنىڭدىن مەنپەئەت ئېلىڭلار. بۇنىڭ نېمە قىلىڭلار؟ مەنپەئەتچۇ ئېلىڭلار. ھەرگىز ئۇنىڭكى بىر زەرەر ياكى ئۇنىڭكى مەنپەئەت بولمايدىغان بىر تەرىپى بولمىغان بولسا، ئۇنىڭدىن سىلى مەنپەئەت ئالغان بولساڭلارچۇ، ئېلىڭچۇ، ئالساڭلارچۇ بولىدۇ. نېمە قىلغىلى بولىدۇ؟ ئۇنى مەنپەئەت ئالساڭلارچۇ بولىدۇ. ئەمدى شۇ ئالغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى يەنە ئاللا تائالا دەيدىكى، ھالال بولسۇن. مەن ھالال قىلىپ بەرگەن، رۇخسەت بەرگەن نەرسە بولسۇن. شۇنىڭدەك ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى سىلىنىڭكى تەبىئىتىڭلارغا، ئەقلىڭلارغا ۋە ئۆزۈڭلارنىڭ جەمئىيىتىگە مانا پايدىلىق بولغان، زەرەرلىك بولمىغان نەرسە نېمە قىلىڭلار، ئۇنىچۇ يەڭلار. ئۇنى مەنپەئەت ئالساڭلارچۇ بولىدۇ، دەپ ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئىنسانىيەتنىڭكى ئۆزىگە ئايرىماستىن ئۆزىنىڭكى بىر ئېھسان قىلغانلىقىنىڭ ئۆزىنىچۇ بۇ يەردىچۇ دېۋاتىدۇ. ئەمدى يا ئەييۇھەنناس. ئەنناس دېگەن گەپنىڭ ئۆزى ھەممىمىزگە مەلۇم بىر ئىنسان دېگەن بۇ ئىسىمنىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. جەمئىسى بولغاندىكىن بۇ يەردە ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نەسلىدىن كەلگەن ھەر قانداق ئىنساننىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەنناس، يەنى ئىنسانلار دەيدۇ. بۇنىڭ ئىچىدە مەيلى يەھۇدىي، خىرىستىيانى، مەيلى كاپىر، مۇشرىك، ھەممىسى بۇنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. بۇنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا كۇلۇ دېدى. يەڭلار دېدى. كۇلۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئەمر. ئەمر جەمئىي. ئۇنىڭكى مۇپرىدى نېمە؟ كۇل. ئەسلى كۇل دېگەن گەپنىڭ ئۆزى نېمىتى ئۇ؟ ئەكەلە يەئكۇل بولغان ئۇكۇلتى. ئۇكۇل بولغاندىكى بۇ يەردىكى ھەمزىنىڭ ئۆزىنى، ئۇ يەردە ئۇ ھەمزىنىڭ ئۆزىنى نېمىگە قەلب قىلدۇق ياكى ئېغىر كەلدى دەپ ئۇنى چۈشۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئىشلىتىش كۆپ بولغانلىقى ئۈچۈن دەپ ھەمزىنى چۈشۈرۈۋېتىپ، ئۇنى نېمە دېدۇق؟ ئۇنى كۇل، خۇز دەپ مۇشۇنداقچۇ دېدۇق. دېگەندىكى بۇنىڭكى شەرئىي تەرەپتە بولغان ھۆكمى نېمە؟ بۇنىڭكى شەرئىي تەرەپتە بولغان ھۆكمى ۋۇجۇبنى بىلدۈرىدۇ. نېمە؟ مۇشۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدىن مۇشۇنداق بۇيرۇق كەلگەن بولسا، ئۇ بۇيرۇقنىڭكى ئۆزى قىلمىسا قەتئىي بولمايدىغانلىقى نېمە ئۇ؟ ھۆكۈم. لېكىن بۇ يەردىكى ئايەتنىڭكى ئۆزى ئۇ نېمە ئەمەس، ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە، بۇ ۋۇجۇب، يەنى پەرزچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ مۇباھ. يەنى بۇ يەردە دېگىنى، مانا يەڭلار، مەن يەر شارىنىڭ ئىچىدىكى سىلىگە پايدىلىق بولغان، زەرەرلىك بولمىغان نەرسىنىچۇ يەڭلار، شۇنىڭ ئىچىدە تېپىپ دېگەننىڭ ئۆزى، بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ ئۇ سىلىگە مۇباھ قىلدىم، سىلىگە ئىنئام قىلدىم، ئېھسان قىلدىم، خەير ياخشىلىق قىلدىم، مەنپەئەت ئالسۇن دەپچۇ قىلدىم دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. دەپ مۇنداقچۇ نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى يەنە بىر مەنىسىنىڭ ئۆزى، ئاللا تائالا ئىنساننىڭ ئۆزىنى يەر شارىدىن تۇپراقتا ياراتقاندىن كېيىن، بۇ تۇپراقتا ياراتقان بۇ ئىنساننىڭ ئۆزى شۇ تۇپراقنىڭكى ئەسلى مەنبەسى بولغاندىن كېيىن، بۇنىڭدىن چىققان نەرسىلەرنىڭ ئۆزىچۇ نېمە قىلىش كېرەك؟ ئۇنى يېيىشچۇ كېرەك. بۇ يەردە ئاللا تائالا شۇ نەرسىنى نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇ يەردە ما نەرسىنىچۇ دەۋاتىدۇ. دېگەن بولغاندىن كېيىن، بۇنىڭ ئىچىدە مەيلى كاپىر، مەيلى مۇسۇلمان، ھەر بىرىچۇ بۇنىڭ ئىچىدىچۇ بار. بار بولغاندىن كېيىن، بۇنى قەتئىي يېمىسىچۇ بولمايدىغان گەپ. بولمىغاندىن كېيىن، چۈنكى بۇلارنىڭكى ياشىشى ئۈچۈن جەزمەن يەر شارىدىن چىققان مۇشۇنداق نېمە، مانا ھۇبۇبات، دانلار، مانا يېمەك، ئىچمەك، سەي، كۆكتات، مەھسۇلاتلار دېگەندەك، مانا مۇشۇ نەرسىلەرنىڭكى ھەممىسى يەر شارىنىڭكى جىنسىدىن بولغان نەرسە. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى سىز ياشايمەن دېسىڭىز، جەزمەن بۇ نەرسىنى يېمىسىڭىزچۇ بولمايدۇ. جەزمەن بۇنى يەپ ياشاڭ دېگەنلىكچۇ بولىدۇ. بۇنى يېمىسە قەتئىيچۇ ياشاش ئىمكانىيىتى يوق. بۇنىڭغا قارىتا ئاللا تائالا ئىنسانلارنى بۇ ئەمىردە ئۇنى قەتئىي يېمىسىچۇ بولمايدۇ دەپچۇ بەكەتكەن. بۇنىڭدىن باشقا پلانېت ياكى باشقا پلانېتتا كەلگەن ياكى باشقا يەردە يەر شارىنىڭ ئىچىدىكى ئەمەس، باشقا يەردە بىر نەرسە كەلگەن نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنساننىڭكى ئەسلى ياشاش ئۈچۈن تەبىئىتىگە، ھاياتىغا نېمە ئەمەس ئۇ؟ ماسچۇ ئەمەس. نېمە ئەمەس؟ ماس ئەمەس. شۇڭا ئاللا تائالا بۇ يەردە نېمە دېدى ئۇنى؟ كۇلۇ دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى مىمما فىل ئەردى ھالالەن تەييىبەن. بۇ يەردىكى مىممانىڭكى ئۆزى مىمما، مىن دېگەن ھۇرۇپ جەر. مىن دېگەن ھۇرۇپ جەر بولۇپ، بۇنىڭكى ئەسلى مەنىسى نېمە؟ ئىپتىدا. ئىپتىدا بولۇپ، يەنى بىر غايەت، ئىپتىدا غايەت بولۇپ، ئۇنىڭكى بەزى يەنە بىر مەنىسى تەبئىز شۇ كېلىدۇ. تەبئىز شۇ كېلىدۇ. بۇ يەردىكى مەنىنىڭكى ئۆزى مىننىڭكى نېمە؟ تەبئىز. يەنى نېمە دېگەن گەپ؟ يەڭلار سىلەر زېمىننىڭ ئىچىدىكى بەزى نەرسىنى. زېمىننىڭكى پى دېگەن ھەرپ زەر، ھەرپ زەرپ بولىدۇ. زېمىننىڭ ئىچىدىكى نېمە بار؟ مانا زېمىننىڭ ئىچىدە تاش، توپا ۋە ئۇنىڭدىن باشقا مانا ھەر نېمە بار؟ مانا يېگىلى بولمايدىغان، ئادەتتە يېسە بولمايدىغان ئاشۇنداق نەرسە بار. بۇ يەردە دېگىنى شۇ نەرسە ئەمەس، شۇ يەر شارىنىڭ ئىچىدىكى بەزى نەرسە بار. ئۇنى سىلىنىڭكى تەبىئىتىگە ماس كېلىدىغان، ئۇنى ئاللا تائالا ھىدايەت قىلىپ، ئىنئام قىلىپ ئۇقتۇرۇپ قويغان، شۇنىڭ بىلەن سىلىنىڭ بەدىنىڭىزگە، ئەقلىڭىزگە زىيان قىلمايدىغان بىر نەرسە. بۇ نەرسە بولغاندىكىن قالغان نەرسە بار. سىلەر ئۇ نەرسىچۇ يېمەڭلار، مانىچۇ يەڭلار دېگەن بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مىممادىكى ما، مىننىڭ ئۆزى بۇ يەردە نېمە ئۇ؟ تەبئىز. يەنى يەر شارىدىكى نەرسە-كېرەكلەرنىڭكى بەزىسىنىچۇ يەڭلار. ھەممىنىچۇ ئەمەس. ھەممىنى يەڭچۇ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى يەر شارىنىڭ ئىچىدىكى ھەممە نەرسىنى يېيىشنىڭ ئۆزى ئىنسانلارغا نېمە ئەمەس، ماس ئەمەس، ھەم يېيەلمەيدۇ، ھەم ئۇ ئىنساننىڭكى تەبىئىتى ئۇنى ئاشقازاننىڭ ئۆزى ئۇ يەرگە كېلىپ، ئۇنداقچۇ ئۇنى ماس ھالەتتە بىر تەرەپچۇ قىلالمايدۇ. مەسىلەن، تاش. مەسىلەن، ياغاچ دەيلى، ئۇنىڭ باشقا قۇم، توپا. بۇنداق بىر نەرسە-كېرەكنى ئۇنى نېمە قىلمايدۇ، ئۇنى يېمەيدۇ. ئەمما شۇ يەردىكى يەر شارىنىڭكى ئىچىدە چىققان شۇ تۇپراقنىڭكى بىر جىنسى بولسىمۇ، لېكىن ئۇنىچۇ يېمەيدۇ. ئۇنى يېمەي، ئۇنىڭدىن ھاسىل بولغان، ئۇنىڭدىن بىر نەرسە بولغان، مۇشۇنداق يېمەك، مۇشۇ سەي-كۆكتات، بىر نەرسە-كېرەكلەر ۋە دانلار بولسا، بۇنى يېيىشنىڭ ئۆزىنى ھاياتلىقنىڭكى بىر مەنبەسى قىلىپ ئاللا نېمە قىلغان، بۇنى ياراتقان. شۇ نەرسە-كېرەكنى نېمە قىلىڭلار، يەڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ يەردە ئىنسانىيەتنىڭكى، مانا ئاللا تائالا بۇ يەردە ئىرشاد، يەنى ئاللا تائالا ئىنسانىيەتنىڭكى ئۆزى، ئىنسانلارنىڭ ئۆزىنى مۇشۇ يەر شارى چىققان نەرسە-كېرەكنىڭكى ھەممىسى ئەمەس، بەزىسىنى يەڭسىڭلار، مەن سېنى ئەسلى ياراتقان تەبىئەتكە، مەقسەتكە، خۇسۇسىيىتىڭگە نېمە ئۇ لايىقچۇ كېلىدۇ دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. ئەمدى ھالالەن. ھالالەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە كۇلۇ دېگەن گەپنىڭ نېمىسى ئۇ؟ مەپئۇلى. يەنى يەر شارىنىڭ ئىچىدىكى بەزى نەرسىنىڭكى ھالال بولغىنىنى يەڭلار. ئۇ ھالال نەرسىكى نېمە ئىدى؟ تەييىب ئىدى. مۇشۇنى يەڭلار. ئۇ ھالال بولمىغان، تەييىب بولمىغان ئۇ نەرسە-كېرەكنى بىز يەيمىز دەپ ئۇنداقچۇ قىلماڭلار، دەپ ئاللا تائالا بۇ ئايەتتە مۇشۇنداقچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ھالالەن دېگەن نېمىدۇر؟ ئۇ مەپئۇل. ئەمدى بۇ يەردە ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ ھالالەننىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى ھال دەيدۇ. بۇ يەردە زىبەر ئوقۇلۇشىدىكى سەۋەبى، بۇ يەردە كۇلۇنىڭكى مەپئۇل ئەمەس. بۇ كۇلۇنىڭكى مەپئۇل ئەمەس، بۇ ھال. ھال بولۇپ، ئۇ نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ مىمما فىل ئەرز. مادىن نېمە؟ زىلھال. يەنى يەر شارىنىڭكى ئىچىدىكى بەزىنى يەڭلار، شۇ بەزى نەرسە ھالال بولغان ھالەتتىكى نەرسە يەڭلار. ھالال، تەييىب بولغان ھالەتتىكى، خۇسۇسىيەتتىكى نەرسىنى نېمە قىلىڭلار؟ يەڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ھال، ھالالەن دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇنىڭكى ئامىلى نېمە ئۇ؟ ئۇنىڭكى ئامىلىنىڭكى ئۆزى، مانا، كۇلۇ بولىدۇ، زىبەر ئوقۇتقان. ئۇنىڭكى زىلھال بولغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزى مىممادىكى ما بولىدۇ. يەنى ھالالنىڭكى تەھتىدىكى زىمىر، ئۇ يەردە باغلايدىغان زىمىر نېمىگە يانىدۇ؟ ماغا يانىدۇ. يەنى ھالال بولغان ھالەتكە، ھالال بولغان ھالەتتە ئۇ يەر شارىنىڭ ئىچىدىكى بەزى نەرسە دېگەنچۇ، شۇ ھالەتتىكى، شۇ خۇسۇسىيەتتىكى، شۇ شەكىلدىكى، ئاشۇ ھالەتتە بولسا، ئاندىكى شۇ بەزىلەرچۇ يەڭلار. ئۇنى ھەممىنى شۇ ئۇنداق يېسەڭ بولمايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئىمام سۇيۇتى بۇ ھالالەننىڭ ئۆزىنى نېمە دەيدىكەن؟ ئۇنى ھالچۇ دەيدىكەن. ئەمدى ھالالەن دېدى. ھالالەن دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەسلىدە ھەللە دېگەن گەپنىڭ ئۆزى، ئەسلى بىر چېگىك بولغان بولسا، چېگىكنىڭ ئۆزىنى يەشكەن بولسا، بۇ ئېتىبار بىلەن ئەرەبچە تىلدا بۇنى نېمە دەيدۇ؟ ھەللە دەيدۇ. يەنى ھەللەل ئەقد. يەنى ئەقد نېمە قىلدى؟ ئۇنى يەشتى. يەنى بىر يەردە باغلاقلىق، چېگىكلىك، بىر يەردە ئوراپ قويغان، مۇنداق يىغىپ قويغان نەرسە بولسا، ئۇنى چېچىپ، مۇنداق قىلغاننىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ھەللە دەيدۇ ئەرەبچىدە. ئەمدى ھەللە بولغاندىن كېيىن، مەسىلەن، شۇ ئېتىبار بىلەن بىر ئادەم بىر يەرگە چۈشكەن بولسا، مەسىلەن، ھەللە بىل ماكانى. بۇ ئادەم بىر ماكانغا چۈشتى دەيمىز. چۈنكى نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەم سەپەر قىلىپ بىر يەرگە چۈشكەن بولسا، يۈك تاقلىرىنى ئۇ يەردە يېشىپ، ھەممە نەرسىنى ئۇ يەرگە قويۇپ، مۇنداق قىلدى. بۇ ئېتىبار بىلەن نەزەلە دېگەن مەنىنى ئىشلىتىدىغان ئورنىغا ھەللە دەپ نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. شۇنىڭدەك بىر ئادەم ئۆمرە ياكى ھەج قىلماقچى بولغان بولسا، شۇ ئۆمرە ھەجنىڭكى ئۆزىنى ئېھرامدىن چىققان ۋاقتى ئۆزىدە بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ھالال بولدى دەيمىز. چۈنكى نېمىشقا؟ ئۇ ئادەم ئېھرام باغلىغان ۋاقتى ئۆزىدە پۈتۈن كىيىملىرىنىڭكى ھەممىنى قىپ يانغا سېلىپ، يىغىنى تىكىلگەن، ئۇنىڭ ھېچقانداق بىر كىيىم قالمايدۇ. قالمىغاندىن كېيىن ئەر كىشىلەرگە نىسبەتەن. مانا ئۇ كىيىمنىڭ ئۆزى ئاندىكى ئىككى يۈزنىڭ ئۇچىسىغا ئىككى دانە، مانا ئېھرامدىن ئىبارەت بولغان ئىككى لاتىنى شۇ يۆگەيدۇ. يۆگەپ چىڭ نېمە قىلىدۇ؟ قىلىدۇ. قىلغاندىن كېيىن ئەمدى شۇنىڭ ئىچىدىكى ۋاقىت ئۆزىدە بىر قانچە پائالىيەت بار. قىلىق بار، ئۇنى قىلىدۇ. قىلغاندىن كېيىن بۇ تۈگىگەندىن كېيىن ئەمدى نېمە بولدى ئەمدى؟ ئۇ چىققان ئېھرامنىڭ ئۆزىنى يېشىدۇ. يەشكەن ئېتىبار بىلەن بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنىڭكى ئۆزىنى ھالال بولدى. يەنى يېشىلدى، ئۇ يەردە ياقى كىيىمنى ھەممىنى سېلىپ، مۇشۇ يەردە باغلاپ، نەرسە بىلەن، ئۆرە كۆرۈپ قالمىسۇن دەپ قىلغانتى دېگەن مەنى بىلەن ئۇنى ھالال بولدى دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى ئاتىلىدۇ. ئەمدى ھالال دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بۇ ھازىر نېمە دېسە، ھالال دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى مۇباھ قىلدىم. يەنى ئاللا تائالا ھەممە نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، يەيدىغان، پايدىلىغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئاللا تائالا بۇ نېمە قىلدى؟ ياراتتى. ياراتقاندىن كېيىن ئەسلى ئۇنىڭكى زات، ئۇ زاتنىڭ ئۆزى مۈلكى بولغاندىن كېيىن بۇنى نېمە قىلىۋالىق؟ يىغىۋالىقلىق. مەسىلەن، مەنىۋى تەرەپتىن. شۇنىڭغا ئوخشايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ما نەرسە كېرەكنىڭ ئۆزىنى سىلى يېسەڭ بولىدۇ دېگەن ئايەت يىغىۋېلىپ توسۇۋېلىشنىڭ ئۆزىدىن، ئۇنداق، بۇ يەرگە جۇغلىنىپ، ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى يەشتى. يېشىپ، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلىڭلار؟ يېسەڭلارچۇ بولىدۇ، رۇخسەت دېگەن گەپ بولدى. بۇ ئېتىباردا شەرئىي تەرەپتىكى ھالالنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ شەرئىي تەرەپتىكى ھالالنىڭ ئۆزىنى مۇشۇ مەنىگە ئاساسەن بۇنى ھالالچۇ دەيمىز. ئەمدى ھالال دېگەن گەپنىڭ ئۆزى شەرئىي تەرەپتە ھارام بولمىغان نەرسە كېرەكنى، يەنى مۇباھ بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ھالال. مۇباھ دېگەن گەپ ئۇ رۇخسەت دېگەن گەپ بولىدۇ. قىلسىڭىزمۇ بولىدۇ، قىلمىسىڭىزمۇ بولىدۇ، ئۆزىڭىزنىڭ ئىختىيارىدىكى ئىش دېگەن نېمە؟ مەنىدە. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى قارشىسى نېمە؟ ھارام. ھارام دېگەن نېمە؟ ھارام دېگەن گەپنىڭ ئۆزى شەرئىي تەرەپتىن توسقان نەرسە بار. بۇ شەرئىي ھارام دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بۇ شەرئىي تەرەپتىن توسقان ھەم ئۇ ئادەمنىڭ ئۆزىگە زىيان يەتكۈزىدىغان، زەرەرلىك بولغان نەرسىلەرنىڭ ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى ھالال شۇ دەيمىز. نېمە دەيمىز ئۇنى؟ ھالال دەيمىز. ئەمدى ھارامنىڭكى ئۆزىنىڭكى ئىككى خىل نېمىسى بار، ئىككى خىل تەرىپى بار. بىر ھارام بار، ئۇ ھارامنىڭكى ئەسلى ئۆزىدە بولغان بىر پاسكىنىلىق بار. ئۇنىڭدا بولغان بىر مەينەتلىك بار. ئىنساننىڭكى ئۆزىگە، ئەقلىگە، بەدىنىگە ۋە ئۆزىنىڭكى ھاياتىغا زەرەر يەتكۈزىدىغان ئاش نەرسىنىڭكى ئۆزىدە نېمە بار؟ بىر خىل ماددا، بىر خىل نەرسىچۇ بار. بۇ ئېتىبار بىلەن قىلىنغان نېمە ئۇ؟ مانا ھارام بولغان نەرسە ھارام لىزاتىھى دەپ ئاتىلىدۇ. بۇ ھارام. مەسىلەن، ئۇ قاۋۇ، مەسىلەن، ئىنسانلارنىڭكى، ھايۋاناتلارنىڭكى ئالدى ئارقىدىن چىققان نەرسە. قان، سۈيدۈك، ھاراق دېگەندەك، مانا مۇشۇ نەرسىگە كۆرسەك، شۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئەسلى ئۆزىنىڭكى تەبىئىتىدە ئىنسانلارنىڭكى ئۆزىگە ئەگەر ئۇنى يەپ قالسا نېمە قىلىدۇ؟ زەرەر قىلىدۇ. ئۇ پاسكىنا. مانا ساغلام بولغان تەبىئەتتىكى ئىنسانلار بۇنى نېمە دەپ قارايدۇ؟ ئۇنى پاسكىنا دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى ئۇنىڭكى يەنە بىر تەرىپى بار. ئۇنىڭكى يەنە بىر تەرىپى، ئۇنىڭكى ھارام بولۇشىدا، ئۇنىڭكى ئىچكى، ئىلمىي ئىچكى ھېلىقى ماددا ئەمەس، ئىچكى تەرىپى ئەمەس، ئۇنىڭكى سىرتىدىكى بىر نەرسە بار، ئامىل بار. شۇ سىرتىدىكى بولغان بىر ئامىل سەۋەب بولۇپ قالغانلىقتىن، بۇ نەرسە نېمە بولىدۇ؟ ئۇ ھارامچۇ بولىدۇ. بۇنداق نەرسىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن، ئۇ نەرسە قاۋۇ؟ مەسىلەن، ئاللانىڭكى ھەققى. ئەگەر بۇ ئۆزىمىز تاپقان مال بولغاندىكىن، بۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ئۇنى قانداق ئىشلەتسەك ھالال. لېكىن ئاللانىڭكى ھەق ھوقۇقى ئۇنىڭغا ئۆتۈپ قالغان بولسا، مەسىلەن، زاكات. زاكاتنىڭ ئۆزىنى ئۇ ئادەم نىسابقا يېتىپ، بىر يىل يېتىپ تۇرۇپ، ئۇ ئادەم بەرمىگەن بولسا، چۈنكى ئاللا بېرىڭلار دېدى. بېرىڭلار دېگەندىكى بۇ ئېتىبارەن ئۇنى بەرمىگەن بولسا، ئۇ ئادەم ئۆزى ھارام مالنى يېگەن بولىدۇ. چۈنكى نېمىشقا؟ ئۇ مالنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭ ھەققى ئەمەس، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە كۆرسەتكەن سەككىز ئورۇننىڭكى ھەققى. شۇنىڭدەك، مانا ئوغرىلىق قىلىپ بىر مالنى ئېپتۇ. ئالداپ ئېپتۇ، بۇلاپ ئېپتۇ، يالغان گەپ قىلىپ ئېپتۇ، ساختىكارلىق قىلىپ، ئۇ مالنىڭ ئۆزى نېمە قىپتۇ؟ ئۇ مالنى پايدا ئېپتۇ. شۇنىڭدەك ئۇ ئادەم يالغان گەپ قىپتۇ، ۋەدىسى تۇرماپتۇ، تۇرغان بولسا ئۇنداق بولمايدىكەن، ھازىر ۋەدىسى تۇرماي شاققىت قىلىپ ئاپىرىپلا ئاندىن كېيىن نەرسە بىلەن سېتىۋېتىپتۇ. مۇشۇنداق قىلغان بولسا، بۇنداق بىر نەرسە-كېرەكنىڭكى ھارام بولۇشى، چۈنكى بۇ ھارام بولۇشنىڭ ئۆزى، ئۇ ئۆزى ئۇ ئىشتە ئەمەس، ئۇنىڭكى سىرتىدىكى بولغان نەرسە-كېرەكنىڭكى نېمىسى بولغان بولىدۇ، ئۇ ھەق بولغان بولىدۇ. چۈنكى ئۇنىڭكى تاشىندىكى بولغان كىشىنىڭكى ھەققى ئۇ. كىشىنىڭكى ھەققى بولغاندىكىن ئالداپ ئېلىۋالدى دېگەن گەپ. يەنى ئۇ ئادەم يوللۇق ئەمەس، ئا ئادەمنىڭكى يوللۇق بولغان بولسا ھالال بولىدۇ. يوللۇق ئەمەس، ئۇنى كۆزىنى بوياپ، ئۇ ئادەمنىڭكى، بولمىسا ئۇقسا بەرمەيدۇ ئۇ ئادەم. ئۆزىنىڭكى ھەققى، ئۇ ئېلىم-سېتىمگە رازى بولىدۇ. بۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى، ئۇ ئىككىنچى بىر نەرسە-كېرەك كىشىنىڭ ھەققى بولۇپ قالغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن، مەسىلەن، قەرزى باركەن، قەرزنى بەرمەپتۇ. شۇ ئارقىلىق ئۇنىڭدىن پايدا ئېلىپچۇ، ئۇ ئادەمنىڭ رۇخسىتى بار بولسىمۇ، ئۇنى مانا ئەنە دەپ ئۇنى كەينىگە سۈرۈپ، شۇنداقمۇ سۈرۈپ قىپچۇ، سۈرۈپ قىپتۇ. ئەمدى بولمىسىغۇ مەيلى، ئەمما ئىمكانى بار. مۇشۇنداق تۇرغۇن ئۇ ئادەم ۋەدە قىلىشىپتىكەن، پالان ۋاقىتتا دەپ. پالان ۋاقىتنىڭ ئۆزىدە مېنى بېرىمەن دېسە، ھەر ئىككىلىسى ماقۇل دەپتۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەمنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە زادى بېرىش ئىمكانىيىتى بار. بار تۇرۇقلۇغۇن بۇ ئادەم ئۇ مالنىڭ ئۆزىنى، ئۇ پۇلنى شۇ بەرمەپتۇ. بەرمەي شۇ ئارقىلىق تىجارەت سېلىۋەپتۇ. ئۇنىڭغا، بۇنىڭغا شۇ ئۇ ئادەم پايدا ئېلىپتۇ. مانا پايدا ئالغان بولسا، چۈنكى ما ئادەم، قەرزنىڭ ئىگىسى بولغان ئادەم، شۇ ئادەمنىڭكى ئاشۇ ۋاقىتقىچىلىك ئۇنى قانداق پايدا ئالسا، ئۇ ھالال بولۇپ رازى بولدى. ئۇنىڭدىن كېيىنكى ئۇ ئادەم بەرمىگەندىن كېيىن ئۇ چاغ نېمە بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭكى ھەققى بولغان بولدى. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېدى؟ قەرزدار ئادەمنىڭكى ئاشتاق سوزۇشى، مانا باي تۇرۇقلۇق سوزۇشنىڭ ئۆزى زۇلۇم دېدى. مانا مۇشۇنداق ھارام نەرسىلەرچۇ بار. مانا مۇشۇ ھارام نەرسىنى كېرەكنىڭ ئۆزى، مانا ھارامنىڭ بۇ ئىككى تەرىپى بولىدۇ. مانا ھالال دېگەن نەرسە نېمە ئەمدى؟ ھالال دېگەن گەپنىڭ ئۆزى ئاشۇنداق نېمە بولمىغان، پاسكىنا بولمىغان، ھەم كىشىنىڭكى ھەققى بولمىغان نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھالالچۇ بولغان بولىدۇ. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھالال بولىدۇ. ئەمدى ئۇ كىشىنىڭكى ھەققى بولمىغان ھەم ئۆزى ئەسلى تەبىئىتى پاكىز بولغان، مەسىلەن، تەييىبەن دېدى. تەبىئىتى پاكىز بولغان، مۇشۇنداق نەرسە بولغان بولسا، ئۇ نېمە بولغان بولىدۇ؟ ھالال بولغان بولىدۇ. ئەمما ئۇ كىشىلىك ھەق بوپتۇ، ئەمما ئۇ نەرسە كىرە نېمە بوپتۇ؟ زەرەرلىك بوپتۇ. نېمىكەن؟ ئۆزىنىڭكى ئەقلىغا، مەسىلەن، ھاراق دەپ، ئۆزىنىڭ تەبىئىتىگە، مەسىلەن، پاسكىنا نەرسە، مۇشۇ ھېلىقى زەھەرلىك، مۇشۇ ھېلىقى بەدەننى مىكروب ياكى سېسىپ قالغان دېگەندەك مۇشۇنداق بىر نەرسە شۇ بار. مانا مۇشۇنداق نەرسە كىرەنىڭ ئۆزى ئۆزىگە زەرەر قىلىدىغان نەرسە بولغان بولسا، بۇ ھارام بولدى. ئەگەر ئۇ نەرسە بولمىغان بولسا، ئاندىكى ئۇ نەرسە نېمە بولىدۇ؟ ھالالچۇ بولغان بولىدۇ. مانا يەر شارىنىڭكى ئىچىدىكى پۈتكۈل ئىنسانلار، مەيلى مۇئمىن كاپىر بولسۇن، سىلەر مۇشۇنداق نەرسە كىرەڭلىكى ھەرگىز بىر-بىرسىنىڭ مېلىنى ئېلىۋالىدىغان، يېۋالىدىغان، زەرەر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى تارقىتىپ ئاپىرىپ ئىنسانلارغا زەرەر ئۇرىدىغان بۇنداق بىر نەرسە ئۈچۈن قىلماڭلار، دەپ ئاللا تائالا تېخى مۇسۇلمانلارغا قىلىدىغان يەرنىڭ ئۆزىدە، مانا مۇئمىن مۇسۇلمانلارنى كاپىرلارغىمۇ شۇنداقچۇ نېمە قىلىقلىق، بۇ يەردە خىتاب قىلىقلىق. ئەمدى بىزنىڭكى قۇرئانى كەرىم مۇشۇنداق قىلىدۇ. ئەمما كۈنىمىزدىكى مانا كاپىر بولغان، كاپىر دەۋاتقان ھەر خىل تەبىقە كاپىرلار قانداق قىلىدۇ؟ ئامال بار بۇنىڭكى ئەكسى بولغان خەقنى بۇلاش، ئۇرۇش، تىللاش، ئالداش، مانا زورلۇق ئىشلىتىش ئارقىلىق بۇنىڭدىن خەقنىڭ مۈلكىنى ئېلىۋالىدۇ. بۇلايدۇ ھازىر. ئوپئوچۇق دۇنيادا بولۇپ كەتتىغۇ ھازىر. قالاپ تۇرۇپ، نېفىتىڭنى ئالىمەن، نېمە قىلىپ قالىمەن دەپ ئاشتاق دەيدۇ. ئۇنىڭدىن باشقا ئەنە پۈتۈن ئىنسانىيەتكە زەرەرلىك بولغان بارلىق زەھەر، ئاشۇ نېمىلەر بار، چېكىملىك ۋە ئۇنىڭدىن باشقا ماددىي بۇيۇملار بار. ئۇنى كىم قىلىدۇ؟ مانا مۇشۇنى قىلىش ئارقىلىق بۇلار ئىنسانىيەتنىڭ كاردىن چىقىرىشقا ھەرىكەتچۇ قىلىۋاتىدۇ. يەنى كاپىرنىڭ نېمىسى شۇ. ئاللا تائالا دەيدۇ، سىلەر ئۇنداقچۇ ئىشنى قىلماڭلار. چۈنكى ھەممەڭلار نېمە؟ ئادەمنىڭ بالىلىرى، خاتىرجەم، ئىناق، ئىتتىپاق. مۇشۇ يەر شارىنىڭ ئۆزىدە سىلەر مۇشۇنداق بەردىم. سىلەر ھەممە نەرسىنىڭ ئېھتىياجى قامدايدۇ. مۇشۇ ئارقىلىق ياشاپ چىرايلىقچە ئۆتۈپ، مۇشۇنداق قىلىڭلار دېگەن گەپ. مانا مۇشۇنداق قىلىپ تۇرسىمۇ، مانا مۇشۇ نېمە بار؟ مانا ئىسلام دىنىمىز مۇشۇنداق بۇيرۇيدۇ. بۇ ئىسلام دىنىمىزدىن باشقا دىن قانداق بۇيرۇيدۇ؟ مەسىلەن، خىرىستىيانلار، مەسىلەن، يەھۇدىيلارچۇ ئوپئوچۇق. ئاللا تائالا قالغان ئىنسانلارغا ئەمەس، پەقەت يەر شارىنىڭ ئۆزىنى مۇشۇ يەھۇدىيلار ئۈچۈن ياراتقان. يەھۇدىيلار ياراتتى، ئاندىن كېيىن قالغان خەلقنىڭ ئۆزىنى يەھۇدىيلار قۇل قىلىپ يارىتىپ بەرگەن. ئۇنىڭكى مەنپەئەتكە ئېرىشىشنىڭكى ھوقۇقى ھەممىسى بىزدە. بىز قانداق قىلىپ ھوقۇق پۇلىدا ئالساق، بىزگە ھالال دەپ، ئوپئوچۇق پۈتۈن ئىنسانىيەتنىڭ، ئىنسانلارنىڭ، ئىنسانىيەتنىڭ ئالدىدا، كۆز ئالدىدا ئاشتاق بۇلاپ، ئاشتاق زېمىنلىرىنى ئاشتاق نېمە قىلىۋاتىدۇ ھازىر، قوغلاپ چىقىرىپ، ئۇ زېمىننى بېسىۋېلىپ ئاشتاقچۇ قىلىۋاتىدۇ. يەنى دىن دېگەن ئۇنداقچۇ بولمايدۇ. بۇ نېمە؟ شۇڭا نېمىدىن، ئەسلى تەبىئىتىدىن ئۆزگىرىپ كەتكەن. ئاللا تائالا تەرەپتىن كەلگەن دىننىڭكى ھەرگىز تەبىئىتى ئۇنداق بولمايدۇ. چۈنكى ئاللا تائالا ھەممە ئىنساننى ئوخشاش ئادەمدىن نېمە قىلغان؟ ياراتقان، ئۇنىڭكى ئاتىسى ھەم ئاپىسى بىر. ئۇنداق بولغاندا بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ گەپنى قۇرئان جىق دەيدۇ. چۈنكى بىر-بىرسى ئۇرۇشماڭلار، ھەممەڭلار تۇغقان، چىرايلىق ئۆتۈڭلار، ئاللا تائالا مانا پۈتۈن نەرسىنى يارىتىپ بەردى دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇنداق نېمە ئىسلام دىنىمىزنىڭكى مانا ئالاھىدىلىك بۇنىڭدىنچۇ ئىبارەت. ئەمدى مۇسۇلمان بولغان ئادەم قانداق قىلغان؟ بۇنىڭ دورايدۇ ئەمدى. ئىمان ئاجىز، پاسىق، مانا دېگەنلىدەك مانا ئەھكاملار بىلەن كارى يوق ياكى دىندىن خەۋىرى يوق، ئاتا-ئانىسىنىڭ ئۆگەتمىگەن ئادەمنى ئاپىرىپ، بۇنىڭدىن دوراپ، ئۇنىمۇ ئاندىكى يانچۇقچى، ئوغرى، ھەر خىل نەرسە-كېرەكنى ئوغراپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق زەھەرلىك نەرسىنى چېكىپ، خەقنى ئۇرۇپ، مۇشۇنداق ھەر خىل ئىشلار بىلەن ئۇ بوزەك قىلىپ، ئالداپ، ئاندىن كېيىن قويۇپ قىلسا، ئۇنى ھەممە ئادەم ئالقىشلاپ، ۋوي، باغاي ئادەمكەن، مۇنداق ئادەم دەيدىغان، مۇشۇ كۇپۇرنىڭكى سۈپەتلىرى بولغان، قىلىق بولغان بۇنى سىڭدۈرۈپ، بۇمۇ توغرا ئىش شۇ دەپ، دۇنيانىڭ ھەممىسى شۇ ئىشنى قىلىپ كېتىپ بارغاندىكىن، بۇ قۇرئان بىلەن ئايەت ھەدىسنىڭ كارى يوق، بۇنىڭ نېمە دەپ مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. مۇسۇلمانلاردا بار. بۇ يەردە مۇسۇلمانلاردىمۇچۇ يوقچۇ ئەمەس، مەن مۇسۇلمان دەۋاتقان. يەنى دېمەك، ھالالنىڭكى مانا تەرىپى شۇ. يەنى ھارامنىڭكى ئۆزى، بىرسى كىشىنىڭ ھەققى بولماسلىق، ئىككىنچىسى پاسكىنا نەرسە بولماسلىق. نېمىشقا ئاللا تائالا تەييىبەن دېدى؟ نېمە دېدى؟ تەييىب نەرسىچۇ يەڭلار. ھارامچۇ، ئۇنداقچۇ تەييىبچۇ ئەمەس. ھارام نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ھارام نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئۇ سوخت. ئۇ نېمە؟ پاسكىنا. قانداق بىر ئادەمنىكى مانا ئاشۇ ھارامدىن يېگەن ئاشۇنداق بىر نەرسە بولغان بولسا، بۇ ئادەمنىڭ 40 كۈنلۈك نامىزى نېمە قىلمايدۇ؟ مانا ئادا بولمايدۇ. شۇنىڭدەك بۇنداق بىر ھارامدىن پەيدا بولغان گۆشنىڭكى ئۆزى، بەدەننىڭ ئۆزى، بۇنىڭغا ئەڭ لايىق بولغان نەرسە دوزاخنىڭ ئوتى دېگەن نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى شۇ بار. ئەمدى بولۇپمۇ ھازىرقى كۈننىڭ ئۆزىدە بۇ ئەھۋاللار ناھايىتى ئېغىر. يەنە ھالالنى يەڭلىكى ئۇ نېمە ئىدى؟ تەييىب ئىدى. تاييىبۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ تاييىبۇن دېگەن گەپنىڭ ئۆزى تابە يەتىبۇ تىبەن دەيدۇ. ناھايىتى پاكىز بولدى، سىڭىشلىك بولدى، ماس كەلدى دېگەن نېمىدە؟ مەنىدە. ئۇنداق بولغاندا ئوبدان بولدى، ياخشى بولدى، ناھايىتى ئوبدانكەن دېگەن مەنىدە چۈشۈپ كېلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھالال نەرسىنىڭكى يەنە بىرسى تاييىب. تاييىبكى، يەنى بۇ يەردە مۇپەسسىر ئالىملارنىڭ دېيىشىچە، ئىستەلەززە. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەسلى ئۆزىنىڭ تەبىئىتىدە بۇ نەرسىنىڭ ئۆزى پاكىز. ئۇ ھېلىقى، ئۇ ئادەمنىڭ تەبىئىتى ھېلىقى باشقا دىن ياكى باشقا پىرقە ئارقىلىق بۇزۇلۇپ كەتكەن ئەمەس، كاپىرلاردەك مەسىلەن. ئۇ ئادەمنىڭ ئەسلى ئاللا ياراتقان تەبىئىتى بويىچە ياشاپ، ئاشۇ شۇنداق چوڭ بولغان بولسا، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاشۇ تەبىئىتىگە ئاساسەن، ئۇنى نېمە دەپ ئاتايدۇ؟ ئۇنى پاكىز، ئۇنى نەپرەتلىنىپ، ئۇ، بۇ، شۇ مۇنداقكەن، شۇ دېمەيدۇ. مانا مۇشۇ نېمە دەيدۇ ئۇنى؟ تاييىبچۇ دەيدىغان گەپ. يەنى ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىگە زەرەر بولمىغان، مەيلى ئۇ ئادەمنىڭكى روھىيىتىغا، بەدىنىگە، كەلگۈسى ۋە دىنىي ئېتىقادىغا ۋە ئۆزىنىڭ ئەسلى ئىنسانلىققا زەرەر بولمىغان، ئۇنىڭغا ماس كەلگەن، ئۇنىڭكى ھاياتىنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن بولغان ئاشۇنداق بىر نېمە، ئۇ نەرسىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ تەييىب بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق نەرسە يەڭلار دەيدۇ. ئىمام سۇيۇتى دەيدۇ بۇ يەردە، تەييىبەن دېگەن گەپنىڭ ئۆزى سۈپەتى مۇئەككىدىدۇر. بۇ بىر سۈپەتتۇركى، بۇ سۈپەت دەيدۇ. ھالالەن دېگەن نېمە؟ مەپئۇل بولدى، يەنى بىز ھازىر مەن ئېيتتۇق. بۇ ئىمام سۇيۇتىنىڭ كۆز قارىشى بۇ ھال. ئانداق بولغاندىكىن ھال، ئۇ ھالال بولغان نەرسىكى پاكىز ئىدى. تەييىب ئىدى ئۇ ھالال، ئۇنداق بولغان سۈپەت بولدى. ھالال مەۋسۇپ ۋە تەييىب نېمە؟ سۈپەت. ئەمدى بۇ سۈپەتنىڭ ئۆزى مۇئەككىد دەيدۇ. مۇئەككىد دېگەن، يەنى دېگەن گەپ كۈچلەندۈرۈش. يەنى، مەۋسۇپ بولغان ھالالدا ئۇنىڭ مەنىسى بارتى. ئۇنى ما يەنە بىر قاتا دېيىش ئارقىلىق ئىككى قاتا دېگەندىن كېيىن ئۇ چاغدا ما نېمە بولغان بولدى؟ ھالالنى كۈچلەندۈرگەن بولدى. يەنى، ھالال دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى ئۇنىڭ ئىچىدە. مانا ئاشۇ مەنىنى كىشى غەيرىنىڭ ھەققى بولمىسۇن، ئۇنىڭدىن باشقا ئۇ پاكىز بولسۇن دېگەن گەپنىڭكى ئۆزى ئاشۇ گەپنىڭ ئىچىدىچۇ بار. ئاشۇ گەپنىڭ نېمىسى بار؟ ئىچىدىچۇ بار. بار بولغاندىكىن بۇ يەردىكى تەييىبنىڭ بۇ يەردە دېيىشىنىڭ ئۆزى تەكىتلەپ، يەنى ھالال نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە بولسۇن، ئۇنىڭ ئىچىدە پاكىز بولسىمۇ، جەزمەن ئۇ ھېچقانداق تەرەپتىن زەرەر قىلمىغان، تەبىئىتىگە ماس كەلگەن مۇشۇنداق نەرسىچۇ بولۇشىچۇ كېرەك. دەپ بۇ يەردە ئاللا تائالا شۇڭا تەييىبەن دېيىش شۇ دەيدۇ. يەنى تەييىبەن دېگەن دېگەن گەپ مۇستەلىززەن. لەززەتكە، لەززەت بولغان، يەنى ئۇ ئادەم ئۆزى ۋاي ئەجەب تاتلىق كېلە دەپ، ئۆزىنىڭ ئەسلى تەبىئىتى ساغلام بولغان ئادەم ئۆزى بۇ تاتلىقكەن دەپ ئاشۇنداق ھالەتكە كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ ئۇ؟ شۇنداق نەرسىنىڭ ھەممىسى نېمە بولىدۇ ئۇ؟ مەن تەييىب بولىدۇ. مۇشۇنداق نەرسە ئۈچۈن يەڭلار. بۇ يەيدىغان نەرسە كېرەك ئۆزى، مەسىلەن، دانلىق، يەنى ئاشلىق، شۇنىڭدەك، سەي كۆكتات، مانا مېۋە-چېۋە، ئۇنىڭدىن باشقا گۆش دېگەنلىدەك مۇشۇنداق نېمىلەر بار، نەرسىلەرچۇ بار. شۇ نەرسە كېرەك ئۆزى مۇباھ، شۇنىڭ ئۆزى قىلساڭلار ھارام بولمىغان نەرسىنىڭ ھەممىسى شۇ مۇباھ. مانا بۇ ئايەتكە ئاساسەن، ئاللا تائالا يەر شارىدىكى نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئەسلى ئىنسانلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن مۇباھ قىلىپ ياراتقان. قاچانكى ئۇنىڭغا شەرئىي تەرەپتىن ئاندىن كېيىن توسۇپ، مانا، مانا نەرسە قىلساڭ بولمايدۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى قىلىشقا بولمايدۇ. ئەمما ئۇنىڭكى نەس بولماي، ئاشۇنداق بىر ھالەتتە بولغان بولسا، ئۇسۇلنىڭكى قائىدىسى. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ھالال. ئۇنى ئىشلەتسەكچۇ بولىدۇ دەيدىغان ئۇسۇل پىقىنىڭ نېمىسى ئۇ قائىدىسى مۇشۇنداق ئايەتتىنچۇ ئۇنىچۇ ئالغان. ئەمدى قاچانكى ئۇ يەردە شەرئىيدىن بىر ھۆكۈم كەلدى، يا ئايەت، يا ھەدىستە. ئۇ پۈتۈن ئىنسان مەنپەئەت ئالىدۇ. لېكىن ئاشۇنىڭ ئايەتنى ئالساڭ بولمايدۇ دەپ كەلگەن بولسا ھەدىستە، ئۇ چاغدا ئېلىشقا بولمايدۇ. ئەمما ئۇ قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدە ياكى قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان پۇقاھا ئۆلىمالىرىمىزنىڭكى ئاشۇ گېپىچۇ، ئۇ گەپچۇ يوق. يوق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى پايدىلىنىشقا بولىدۇ. ئەمما ئۇ قۇرئان ھەدىسىچۇ يوق بولسىمۇ، لېكىن ئۆلىمالىرىمىز ئۆزىدىكى ئۇسۇل پىقى ۋە پىقىنىڭ قائىدىسىگە ئاساسەن بۇنى چىقىرىپتۇ. ئۇ چاغدا بۇ مۇنداق بولدى دېگەن بولسا، ئۇ چاغدا ئۇنى قىلىشقىچۇ بولمايدۇ. ۋەلا تەتتەبىئۇ خۇتۇۋاتىش شەيتان. ۋە ئەگەشمەڭلار سىلەر شەيتاننىڭكى يوللىرىغىچۇ ئەگەشمەڭلار. دەيدۇ ئەمدى. ئەمدى تەتتەبىئۇ. ئەسلىدە بۇ تەتتەبىئۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئىتتەبەئە يەتتەبىئۇ. ئەسلى نېمە ئۇ؟ تەبەئە يەتبەئۇ. يەنى ئىتتەبەئە. ئىتتەبەئە ئۇنى ئىككى تانىڭ ئۆزى. تەپەئەلە بابىدىن نېمە قىلغان ئۇ؟ چىققان نېمە ئۇ؟ ئەمر. ئۇنداق بولغاندىن كېيىن تەپەئەلە يەتەپەئەلۇ تەتەپەئەلۇ. تەتەپەئەلۇ بولغاندىن كېيىن بۇنىڭكى ئەمرى قانداق؟ ئىپتەئىل بولغاندىن كېيىن ئىتتەبىئ بولىدۇ. ئىت تەبىئىي بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە تانى تانىڭ ئۆزىگە نېمە قىلىۋاتقان گەپ، ئۇنىچۇ ئىدغامچۇ قىلىۋاتقان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىدغام قىلىۋاتقان ئۇ يەردە ھەمزە ئەكىرىشنىڭ ئېھتىياجى يوق. يوق بولغاندىن كېيىن شۇڭا ھەمزىنى چۈشۈرۈپلا نېمە دېدى ئۇ يەردە؟ تانىڭ ئۆزى بولغاندىن كېيىن ئۇ چاغدا ۋەلا تەتتەبىئۇ. ۋەلا تەتتەبىئۇ، ئۇ يەردە ھەمزە يوقكەن، ئەمىردە بار. نەھيىدىچۇ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ۋەلا تەتتەبىئۇ دېدى. ۋە ئەگەشمەڭلار سىلەر شەيتاننىڭكى يوللىرىغا. ئەمدى خۇتۇۋات دېگەن نېمە دېگەن گەپ؟ خۇتۇۋەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى خۇتۇۋەتۇن، خۇتۇۋاتۇن. خۇتۇۋەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى ئىز، يەنى قەدەم. يەنى بىر ئادەم بىر پۇتىنى ما يەرگە دەسسەپ، يەنە بىر پۇتىنى ئا يەرگە دەسسىگەن ئارىلىقنى بۇ خۇتۇۋە دەيدۇ. چامدام دەيمىزما بىز؟ بىر چامدام، بىر قاتار چامدىدى دەپ. چامدامنىڭكى ئۆزىنى، مۇشۇ چامداشنىڭ ئۆزىنى بىر قەدەم بىلەن يەنە بىر پۇتنىڭ ئارىلىقىدىكى ئارىلىقنىڭ ئۆزىنى خۇتۇۋەتۇن دەيدۇ. يەنى بۇ خۇتۇۋەتۇن دېگەن گەپچۇ شۇ. ئەمدى خۇتۇۋەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى يەنە بىر خاتالىق دېگەن مەنىدە بار. لېكىن بۇ يەردە خۇتۇۋەتۇن شۇ مەنىدە. بۇ يەردە ئىمام سۇيۇتى دەيدۇ، خۇتۇۋەت دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ يول دېگەن گەپ. يەنى شەيتاننىڭكى يوللىرىغا نېمە قىلماڭ، ئەگەشمەڭ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئەمدى ئاللا تائالا نېمە ئۈچۈن بۇ يەردە يول دەيدىغان يەرنىڭ ئورنىدا خۇتۇۋەت دەيدۇ دېسە، بۇ يەردە ئىستىئارە بار. چۈنكى شەيتاننىڭكى كەينىگە ئەگەشكەن ئادەم قانداقكى ئەينى ئىشنى نېمە قىلىدۇ؟ ئەگەشكەن ئادەم، شەيتان نېمە دېگەن بولسا، باشلىقىم بولغۇچە يېتىمەن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭكى قەدەم باسقان ئىزدىن، ئىز دېگەن، ئىزگە ئاشۇ قەدەم بېسىپ باشلاپ ماڭغان يەرگە نېمە قىلسا، ئۇ نېمە قىلسا يېتىدۇ. يەتكەندىن كېيىن بۇ ئېتىبارى ئۇ يەردە مۇشەببەھنى ھەزىپ قىلىپ، مۇشەببەھ بىھى بولغان ھېسسىي نەرسە كېرەكنى ئۇ يەردە شۇ دېگەنچۇ گەپ بولغان. بۇ يەردە نېمە بولدى؟ ئىستىئارە بولدى. ئىستىئارە بولغاندىن كېيىن، يەنى بۇ يەردىكى شەيتاننىڭكى يوللىرىكى، يەنى ئىزلىرىغا، ئىزلىرىغا ھەرگىز شۇ مېڭىپ قالماڭ. شەيتاننىڭ ئىزلىرى قاۋۇ. يۇقىرىدىكى ئايەتنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا مۇشۇ ھارام بولمىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ھالال دەپ بەكىتىپ، ئۇنى قانداق مەرىپەت ئېلىڭلار. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئاللا، ئاللانىڭ رەسۇلى بولمىغان بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، بۇنى يېسەڭ بولمايدۇ، ئۇ بىزنىڭ ئېتىقادىمىزدا ئانداق، مۇنداق، مەسىلەن، ھازىرقى، مەسىلەن، مۇشۇ ھىندىستانلىققا قاراپ باقايلى. ھىندىستانلىقنىڭ ئۆزى گۆش يېمەيدۇ. شۇنداق كالا گۆشىنى ھەرگىز يېمەيدۇ، گۆش يېمەيدۇ. قوي، كالا بىلەن. مانا مۇشۇ نېمىشقا يېمەيدۇ؟ چۈنكى ئۇلارنىڭكى ئېتىقادىدا گۆش يېسەك بولمايدۇ. بۇ ئەسلىدە بۇ يامانلىقنىڭكى مەنبەسى ئاشۇ يەردىن كېلىدۇ دەپ، بۇنىڭغا ئۆزىنىڭكى خاتا ئېتىقادىدىكى سەۋەبىدىن ئۇنى ئۈچۈن يېمەيدىغان گەپ. شۇنىڭدەك ئەرەبلەرنىڭكى مۇشۇ سائىبە ۋە ھاكازا دەيدىغان ئاشۇنداق بىر نېمىلىرى بار، ئادەتلىرى بار. ئۇ قاۋۇم، مەسىلەن، بىر ھايۋان، بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى مەن ئىلاھىمغا ئاتىۋەتتىم دەيدىغان گەپ. ئاتىۋەتتىم دېگەندىكى بۇنى يېيىشكە بولمايدۇ، چېقىلىشقا بولمايدۇ، مۇشۇنداق قىلىمىز، گۆشنى قەتئىي يېيىشكە بولمايدۇ دەپ قىلىدىغان نېمە ئۇ؟ مۇشۇنداق بىر ئادەت. مانا بۇ ئادەتنىڭ ئۆزى، بۇ شەيتانلارنىڭ ئۆزى، ئۆزىنى ئاشتاق ئازدۇرۇپ، خەقنىڭ ئۆزى بولمىسا ھالال. ئۇنىڭكى ياكى كىشىنىڭ ھەققى ئەمەس، ئۆزىنىڭ بولسا بولىدۇ. ياكى بولمايدۇ، ئۇ بەدىنىگە يا بىر نەرسىگە زەرەرلىك بىر نەرسە شۇ، مىكروب بىر نەرسە شۇ يوق. ئۇنداق بولغاندىكىن ئۇ يەسە نېمە؟ بۇ ئەسلى قانۇنىيەتكە ئاساسەن بۇ توغرا. لېكىن شەيتاننىڭ ئۆزى بۇ يەردە ئازدۇرۇپ خەقنىڭ ئۆزىنى، ئادىگە ئانداق بولىدۇ دەپ ئۆزىنىڭكى ھېلىقى پەلسەپە بىر نەرسىنى دېيىش ئارقىلىق، ئاندىن كېيىن ئۇ ھالال بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ، ئۇنى مانا ئاشۇ توسۇپ ئاشتاقچۇ قىلىپ قويىدىغان گەپ. مانا بۇ شەيتاننىڭ يوللىرى ئازدۇرۇشتىن ئىبارەت بولغان، ئاشتاق ئاشۇ ھىندىستانلارنى ئازدۇرغاندەك ۋە ئۇنىڭدىن باشقا زامانىمىزدىكى بەزى كاپىرلارنىڭكى مانا ئانىسى بولمايدۇ، مانىسى بولمايدۇ دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار. مانا ھەر خىل دىنلار بار ئەمدى. شۇ دىنلارنىڭ ئېتىقاد ئاشتاقچۇ بار. مانا بۇنداق بىر شەيتاننىڭ ئازدۇرۇش يولى بار. سىز بۇنىڭغا نېمە قىلماڭلار؟ ئۇنداق بىر ئاشۇنىڭغا قارىتا ئۇ يېسەك بولمايدۇ دەپ سىز يېمەي ئۇنداقچۇ قىلماڭلار. ئۇ نېمە ئۇ؟ شەيتان دېگەن مانا دۈشمەن. نېمىشقا؟ يەنى شەيتاننىڭكى يوللىرىغا ئەگەشمەڭلار دېگىنى نېمە قىلىدۇ شەيتان؟ ئۇ نەرسىگە شەيتان ئۆزى چىرايلىق كۆرسىتىش. تۇزەييىنۇ دەيدۇ. شەيتاننىڭ ئۆزى شۇ يولنىڭكى ئۆزىنى شەيتانغا نېمە قىلغان گەپ؟ يەنى ئەن تۇزەييىنۇ. شەيتاننىڭ قەدەملىرىگە ئەگەشمەڭلار، يەنى زىننەت كۆرۈلىدۇ، كۆرسىتىدۇ. بۇ شەيتاننىڭ يوللىرى ئۇ ئادەمگە، ئەگەشكەن ئادەمگە نېمە قىلىدۇ؟ زىننەت كۆرىدۇ. ھوي، بىزنىڭ ئىلاھىمىز مۇشۇنداق دېدى دەپ، شەيتان خاتا ئىشنىڭ ئۆزىنى تېخىمۇ زىننەتلەپ، تېخىمۇ چىرايلىق كۆرسىتىپ، ئۇنى ئاندىكىچە ئازدۇرغان گەپ. ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدىمۇ مۇشۇنداق خاتا، توغرا بولمىغان، مۇشۇنداق ئىشنىڭكى ئۆزىنى نېمە ئۈچۈن ئۇنداق ياخشى دەپ مۇشۇنداق قىلىدۇ؟ ھەممە ئادەم قوبۇل قىلىپ كېتىدۇ. چۈنكى ئۇنىڭكى ئارقىدا نېمە بار؟ شەيتان بار. شەيتاننىڭ ئۆزى، مانا شەيتانىي پىكىر، شەيتانىي ئىنساننىڭ ئۆزى بۇنى ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق بۇنى ئازدۇرۇپ، بۇ ناھايىتى چىرايلىق كۆرسىتىدىغان گەپ. شۇ ئايەتنىڭ ئۆزىدە شەيتانلار نېمە دەيدۇ؟ سىلىنىڭكى ئەمەللىرىڭ ياخشى، چىرايلىق كۆرسىتىدۇ دەيدۇ. ئۇ قىلمىسا بولمايدىغان ھالەتكە كېلىدۇ دەيدۇ. مۇشۇنداق شۇ دەيدۇ. ياكى بولمايدۇ، ئەي تەزيىنۇھۇ. يەنى شەيتاننىڭكى قەدەملىرىگە ئەگەشمەڭلار دېگىنى شەيتاننىڭكى چىراي كۆرسىتىشكە. چىراينى قانداق قىلسىلا شۇ ھالال بولغان نەرسە چىراينى كۆرسىتىپ، ۋاي، مۇشۇنداق قىلسا ئانداق بولىدۇ دەيدۇ، بۇنىڭغا نېمە قىلماڭلار، ئەگەشمەڭلار دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا گەپچۇ بولىدۇ. قانداقكى بىر ئادەمنىڭ چىرايلىق نەرسىگە ئەگەشكەندەك، ئۆزى چىرايلىق دەپ بىلگەندەك، بۇ نەرسىگە بۇ نېمە قىلىدىغان، ئەگىشىدىغان گەپ. شۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دېدى؟ تۇرقات، يەنى خۇتۇۋات شۇ دېدى دەيدۇ. ئىننەھۇ لەكۇم ئەدۇۋۋۇم مۇبىن. نېمە ئۈچۈن ئۇنىڭدىن نېمە قىلماڭلار، ئۇنىڭغا ئەگەشمەڭلار؟ ئۇنىڭ ئۈچۈن ئۇنداق شەيتانىي قىلىق، شەيتانىي ئىنسانلار دىنلارنىڭ نېمىسىگە ئارقىلىق، ۋاي يېمە دەپ ئاشۇ خاتا بىر نەرسە بولغان بولسا، ئۇ ئىنسان زەرەرلىك بولمىغان بولسا، ئۇ كىشىنىڭ ھەققى بولمىغان بولسا، ئۇنى يېمەي ئۇنداق قىلماڭلار. ئۇنىڭ ئۈچۈن يېسەڭ بولىدۇ. نېمە ئۈچۈن بۇ ئۇنداق ئەگەشمەڭلار دەيمىز دېسە، ئىننەھۇ لەكۇم ئەدۇۋۋۇم مۇبىن. جەزمەن بۇ شەيتان سىلەر ئۈچۈن بىر دۈشمەندۇر. كى ئوپئوچۇق ئىدى دەيدۇ. ئەمدى مۇبىن دېگەن گەپنىڭ ئۆزى بىرسى نېمە؟ ئەبانە يۇبىن دېگەن ئىككى خىل مەنە چىقىدۇ. بىرسى لازىم. لازىم بولغان ۋاقتىدا بانە يەبىنۇ، ئەبانە يۇبىنى ئىبانەتەن دېگەن گەپنى ئەسلى ئاشكارا قىلدى دېگەن گەپ. لېكىن ئۇ مۇتەئەددى پېئىل بولسىمۇ، سۇلاسىي، مانا ئۇ مەزىد بولسىمۇ، لېكىن سۇلاسىي مۇجەررەت ئېتىبارى بىلەن ئىشلىتىدىغان ئاشتاق بىر مەنىلەرچۇ بار. ئۇنداق بولغاندىكىن مۇبىننىڭ ئۆزى نېمە؟ بەييىنۇن. يەنى بىر، ئۇ بىر دۈشمەندۇركى، ئوپئوچۇق ئىدى ئۇ دۈشمەن. ئۇنى سىلەر ئويلاش بىر نەرسە كەتمەيدۇ. دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى شەيتاننىڭكى ئوچۇق ئاشكارا دۈشمەن بولۇشى، ئۇ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تارتىپ، تا كۈنىمىزگىچە پۈتۈن ئەسكى ئىشنىڭكى ئاساس مەركىزى نېمە؟ شەيتان. بۇ شەيتاننىڭ ئۆزى قانداقكى ئىنسان ۋە جىن ۋە شۇنداق ئەتراپىمىزدىكى نەرسە ئۇچانىمىزدا باردەك، بۇ شەيتاننىڭ ئۆزى بىزنىڭ كۆزىمىز كۆرمەيدۇ، ئەمما ئۇلارچۇ نېمە قىلىدۇ؟ بىزنى كۆرۈپ تۇرىدۇ. ئۇ نەرسە جەزمەن بار بىر نېمە، ئۇ جانلىق بىر مەخلۇق. بۇ نېمە ئۇ مەخلۇق؟ بۇ مەخلۇقنىڭ ئۆزى ئاللا تائالا بۇنى ئازدۇرۇپ مۇشتاق قىلغاندىن كېيىن، يەنى ئېزىپ كەتكەندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئىنسانلارنىڭ ئۆزىگە شۇنداق دۈشمەنلىك قىلىشتا، ئادەم ئەلەيھىسسالامغا شۇنداق دۈشمەنلىك قىلىشتىن باشلاپ، تا قىيامەتكە پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسىگە نېمە قىلىدۇ؟ ھەر تەرەپتىن. كاپىرلىقى سادە دۈشمەنلىك كاپىر قىلىپ بولدى، ھەر خىل سەت قىلىقلارنى قىلغۇزۇپ. ئۇندىن كېيىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىنىڭمۇ ھەر قانداق ئىشلىرىدا شەيتان بار. مەيلى ياخشى بولسۇن، يامان بولسۇن. مانا ئۇنداق بولغاندىن كېيىن نېمىشقا ئۇنداق قىلىدۇ بۇلار دېسە؟ چۈنكى مەن ئېزىپ كېتىپ، مۇشۇنداق دوزاخقا كىرگەن بولغاندىن كېيىن مەن يالغۇز قالمايمەن. بۇنىمۇ دوزاخقا ئەكىرىپ كېتىمەن دەپ، ئاشۇنداقچۇ قىلىقلىق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنداق قىلىقنىڭ ئۆزى ھەر بىر ئادەمگە نېمە ئۇ؟ ئاشكارا. ئاشكارا بولغاندىن كېيىن سىلەر بۇ شەيتان نېمە دەپتۇ دەپ ئاشۇنداق ئاساسى يوق، قۇرئان يا ھەدىس يا ئىنساننىڭكى تەبىئىتىگە ماس كەلمەيدىغان، ئەقىل مۇۋاپىق بولمىغان بۇنداق بىر نەرسىگە نېمە قىلماڭلار، ئۇنىڭغا ئەگەشمەڭلار دەيدۇ. ئەمدى مۇبىن دېگەن گەپنىڭ ئۆزىنى ئۇ چاغدا بۇ مۇتەئەددى دېسەك، نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ جەزمەن بۇ شەيتان سىلەر ئۈچۈن بىر دۈشمەنكى مۇبىنۇن ئاداۋەتۇ. يەنى ئاشكارا قىلغۇچىدى ئۇ شەيتان ئۆزى ئاداۋىتىنى. ئۆزىنىڭكى ئاداۋىتىنى مۇشۇنداق ئاشكارا قىلىپ قانداق قىلدى؟ يەنى ھەر خىل مۇشۇنداق بۇزۇق خاتا ئىشقا باشلايدىغان نېمە ئۇ؟ مەخلۇق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ شەيتان مۇشۇ خۇسۇسىيەتكە بولغان ھەرگىز شەيتاننىڭكى ئۇ زىينەتلەپ، چىرايلىق كۆرسىتىپ قىلىپ قويغان ئېزىملىرىغا ۋە ھاكازا نەرسىلەرنىڭ ئۆزىگە ھەرگىز ئەگىشىپ قالماڭلار. ئۇنى يەيمىز، بۇنى يەيمىز دەپ، يېمەيمىز دەپ قويسا، ئۇ، مانا بۇ ھېلىقى پۈتكۈل كائىناتنىڭكى، ياراتقان زاتنىڭكى گېپىدىن باشقا بولغان، ئۆزۈڭ ئېتىقاد قىلىۋالغان ئاشۇنداق دىندىكى، ئاشۇنداق خاتا ئۆرپ-ئادەتتىكى نەرسىگە ئەگىشىپ بۇنداقچۇ قىلماڭلار. بۇ نېمە ئۇ؟ سىلەر شەيتاننىڭ ئىشى، بۇ دۈشمەنلىك بۇ. تەييار ئاللا تائالا سىلەرگە ھەممىنى پايدا ئېلىپ، مۇشۇنداق ھۇزۇر ئېلىپ، مۇشۇنداق پايدىلىنىڭ دەپ يارىتىپ بەرسە، ئاپىرىپ يەنە بىر ئادەم ئۇ قانلىق نېمە ئۇ؟ دۈشمەنلىك بولىدۇ. ئاشۇ تەرەپتىن بولسۇن، پايدىلانمىسۇن دەپ ئىش ئېچىشىپ، بۇنىڭكى مۇشۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. يەنى بەييىنۇل ئاداۋەتى دەيدۇ. مانا بەييىنۇن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ھېلىقى سۈپەت بولۇپ، سۈپەتنىڭكى تەھتىدىكى زېمىرچۇ بار. بۇ زېمىرنىڭ ئۆزى ئىمام بۇخارىي دەيدۇ. يەنى دۈشمەندۇركى ئاشكارا ئىدى ئۇ دۈشمەن دېگىنى، يەنى ئاداۋىتى ئاشكارا. ئاداۋەت ئاشكارا بولغاندىن كېيىن ئۇ چاغدا بەييىنۇن تەسلىك زېمىر، يەنى ئەدۇغا يەنى دەيدۇ. ئەدۇنى بىز ئۇ يەردە نېمە قىلىمىز؟ ئاداۋەتنى نېمە ئاشكارا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئۇ چاغدا مۇبىننىڭ مەنىسى بەييىنۇن دېگەندىن كېيىن، ئابانە يۇپۇن مۇتەئەددىچۇ ئەمەس. بۇ لازىم، نېمىدىن، پېئىلدىن چىققان سۈپەت مۇشەببە بۇ دەيدۇ ئەمدى. إنما يأمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله ما لا تعلمون. نېمىشقا ئۇنداق قىلىدۇ دېسە، نېمىشقا ئەگەشمەيمىز بۇلارغا؟ ماقۇل، ئوپئوچۇق دۈشمەنكەن دېسە، ئاللا تائالا دەيدىكى، جەزمەن مانا بۇيرۇيدۇ. ئىننەما دېگەن ھەسر. ھەسر دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى تۆۋەندە كەلگەن ئىشنىڭ ئۆزىنى، ئىشنىڭ ئۆزى پەقەت مۇشۇنى قىلىدۇ. بۇنىڭ باشقىسى ئۆتمەيدۇ دېگەن گەپ. مەسىلەن، ئىننەما زەيدۇن قائىمۇن دېگەن گەپ. زەيد، پەقەت زەيد ئۆرە تۇرغۇچى دېگەن گەپ، ئۆرە تۇرۇشتىن باشقا ئىشنى قىلمايدۇ. ئۇ زەيدكە قائىملىق نېمە؟ ھەسر. ئۇ بۇنى ئۆتۈپ كەتمەيدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ئىننەمانىڭ مەنىسى شۇ. يەنى شەيتاننىڭكى ئەسلى خۇسۇسىيىتى سىلىنى نېمىگە؟ سۇ ۋە پەھشا ئىشقا نېمە قىلىش؟ بۇيرۇش. بۇنىڭ باشقا ئىشى يوق. ئۇنى ياكى مەن دېھقانچىلىق قىلىمەن ياكى نېمە قىلىمەن دېگەن بىر ئىشى يوق. پەقەت ئۇنىڭكى ئىشى 24 سائەت، مانا مىنۇت، سېكۇنت، ھەتتا سېكۇنت ۋاقتى ئۆتكەزمەي، سېنىڭ ئەتراپىڭدا مۇشۇنداق دۈشمەنلىك تۇرغان شۇ مەخلۇق. بۇنىڭ ئىشى پەقەتلا ئازدۇرۇش. باشقا ئىشى يوق. يوق. يا ئاللاغا ئىبادەت قىلىمەن دېمەيدۇ، چۈنكى مەن كاپىر بولۇپ كەتتىم دەپ ئۇ ئاللا دەرگاھىدىن قوغلانغان. ئۇنداق بولغاندىكىن مېنى مۇشۇ ھالەتكە ئەكەلگەن مۇشۇ ئىنسانلار، ئىنسانلارنىڭ بوۋىسى بولغان ئاشۇ ئادەم. ئۇنداق بولغاندىكىن شۇ ئادەمنىڭ بالىلىرى ھەققاسىڭ دەپ، مانا بۇ كېچىمۇ كۈندۈز قىلىدىغان ئىشچۇ مۇشۇ. مۇشۇ ئىشتىن باشقا ئىش قىلمايدۇ دېگەن گەپ ئىننىمانى كەلتۈرۈشى شۇ. مانا بۇ شەيتان پەقەتلا سىلىنى سۇ ئىشقا نېمە قىلىدۇ؟ ھارام، گۇناھ ئىشقىچۇ باشلايدۇ. سىلىگە زەرەرلىك، ھارام بولغان نەرسىلەرنىڭ ئۆزىگە گۇناھ بولىدىغان، مەسىيەت بولىدىغان ئىشنىڭ ھەممىسىنى نېمە قىلىدۇ؟ باشلايدۇ. ئەمدى بۇ يەردە سۇ دېگەن گەپنىڭ ئۆزى سائە يەسىئۇ سۇئەن مەسائەتەن دەيدۇ. يەنى نېمە بولدى؟ سائە دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۇ تابەنىڭكى زىتتى. تابەنىڭكى، يەنى ياخشى بولدى دېگەننىڭ نېمىسى بولىدۇ؟ زىتى بولىدۇ. ئەمدى سەييىئۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئادەمنىڭ ئۆزى يامانلىق بولدى دېگەن گەپ. يەنى دېگەندەك ئوبدانچۇ بولمىدى. سەييىئۇ دېگەن ناچار، مۇشتاقچۇ بولدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىباردا ناچار بولدى دېگەندىكىن، بۇ ئېتىباردا ئىمام سۇيۇتىنىڭ بايا دېگىنى بۇ يەردە گۇناھ دەيدۇ. ئىسمىنىچۇ ئالىمىز دەيدۇ. ئەمما پەھشاچۇ، پەھشانىڭكى ئۆزىنى، يەنى سەت قىلىق، سەت سۆزنىڭ ئۆزى يەردە بۇ ئالىمىز. يەنى بۇ مەنى دەيدۇ. ئەمدى ئەسلىدە سۇ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ پەھشا دېگەن گەپنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ يەردە سۇ دېگەن گەپ، يەنى ئەسكى ئىش، يامان ئىش دېگەن مۇشتاق ئادەم تەبىئىتىگە ئۇ نېمە كەلمەيدىغان، ماس كەلمەيدىغان، مۇشتاق خاپا قىلىدىغان ئىش شۇ، شۇ دېگەن گەپ. مانا ئۇ سۇ، يەنى ئەسكى ئىش، ناچار ئىش، مۇشۇنى قىل دېگەندىكىن ئۇنىڭ ئىچىدە مانا نېمە بار؟ سەت قىلىق، سەت سۆزلەرمۇچۇ بار. بۇ يەردە يەنە پەھشان دېيىشى، يەنى مۇ تەقرىر. بولۇپمۇ مۇشۇ پەھشا ئىشقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئەمدى پەھشا دېگەن نېمە دېگەن گەپ؟ پەھشائۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مۇئەننەس سۈپەت. مۇئەننەس سۈپەت. ئوشۇ ئەپھەش، ئۇنىڭكى مەسىلەن ئەبيات، ئۇنىڭكى مۇئەننىسى نېمە؟ بەيزا كەلگەندەك، بۇنىڭكى مۇئەننىسى نېمە كەلدى؟ پەھشائۇ كەلدى. ئەمدى بۇ يەردە پەھشائۇ بىر سۈپەت بولغاندىكىن، بىر ئىسىم بولغاندىكىن، مانا بۇ پەھشا دېگەندىكىن، يەنى سەت قىلىق، سەت سۆز دېگەن گەپ. بۇ ئانىڭ ئىشى قىلىدۇ. بۇ يەردە ئۇ يەردىكى تەھرا، تېخىمۇ تەھرا بولسۇن دېگەن گەپ. يەنى شەيتاننىڭ قىلىدىغان ئىشى پەقەت سىلىنى جىنايەت، گۇناھ، ھارام بولغان ئىشنىڭكى ئۆزىگە نېمە قىلىش؟ بۇيرۇش. شۇنىڭدەك سەت قىلىق، سەت سۆز، سەت ھەرىكەت. مانا سەت قىلىق، سەت سۆز ھەرىكەت ۋە ناچار گۇناھنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ نەدىن چىقىدۇ؟ قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدە بۇيرۇمىغان، توسقان ئىشنىڭكى، يەنى توسقان ئىشنىڭكى ھەممىسىنى قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھەم ئەسكى، ھەم ناچار، ھەم نېمە؟ ئەسكى قىلىق، ھەم ناچار سەتچۇ سۆز قىلىقچۇ بولىدۇ. بۇنىڭ نېمە قىلغان گەپ؟ بۇيرۇغان گەپ. مەيلى كاپىر بولسۇن، مۇئمىن، مۇسۇلمان بولسۇن. مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئىچى بەك جىق بۇ. ھەم كاپىرنىغۇ ھەر خىل، يەنى ئاشۇنداق كاپىر ئازدۇرۇپ بولغاندىن كېيىن يەنە توختىماقلا. بۇنىڭ ئىچىدە ھەر خىل ئېتىقاد، ھەر خىل پىكىرلەرنى تۇغدۇرۇش ئارقىلىق، ئاندىن كېيىن ئادەم تەبىئىتىگە ماس كەلمىگەن قىلىقنى توغرا دەپ چۈشىنىپ، ئەنە كۆرۈۋاتىمىز. ئۆز كۆزلىرىنى، ئۆزىنىڭكى خۇدايىم شۇنداق بەرگەن چىرايلىق بەدىنىنى ئۆزىنى ھەر خىل نەرسىگە بوياپ، مەن ساتانىست دەپ، مەن شەيتانغا ئىبادەت قىلىمەن دەپ، ئۆزىنى ھەر خىل ئاشۇنداق ئادەم ئەقىل كۆتۈرمىگەن سەت قىلىقلارنى قىلىپ، ئۇ ئۆزىنىڭكى ئاشۇ سەت، ئاشۇنىڭكى ئۆزى چىرايلىق كۆرسىتىدۇ ئەمدى. شۇڭا قىلدى-دە، ۋاي ئانداق بولدى، مۇنداق بولدى، سەن ئەركىن ئانداق بولغاندىكىن، ۋاي دەپ. شۇنىڭ بىلەن ئۇنى شۇ قىلغان گەپ. مانا مۇشۇنداق زىيانكەشلىك قىلىدۇ ئىنسانلارغا. بۇ مۇسۇلمانلارغا ئەمەس، كاپىرلار مۇشۇنداق قىلىدۇ. ئەمدى مۇسۇلمانلارغا بەك نېمە ئۇ ئېغىر ئەمدى. ئەمدى پەھشاۋۇ دەيدۇ ئىمام سۇيۇتى، ئەل-قەبىھ شەرئەن. بولمىسا، سۇ بىلەن پەھشانىڭ لۇغەت ھەر ئىككىلا مەنىسى ئوخشاش دەيدۇ. چۈنكى پەھشا دېگەن گەپ سەت سۆز، سەت نېمە، قىلىق، بۇنىڭكى ھېلىقى شەرىئىتى توغرا بولمىغان گەپ دېگەن گەپ ئۇ چاغ سۇنىڭ ئىچىدە بار. ئەمما شەرئىي تەرەپتىن پەھشا دەپ كەلسە، قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدە نېمە دەيمىز ئۇنى؟ سەت سۆز، سەت قىلىق. يەنى سەت قىلىق ئادەم تەبىئىتىگە كەلمەيدىغان شۇنداق سەسكىنىدىغان قىلىق دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. مۇشۇ نەرسىگە شۇ بۇرۇي دەيدۇ. ئىككىنچى بۇرۇيدىغان نەرسە بۇ. ئىككىنچى، ئۈچىنچى بۇرۇيدىغان نەرسە شەيتاننىڭكى. وأن تقولوا على الله ما لا تعلمون. يەنى شۇنىڭ بۇرۇيدى سىلىنى، ئاللا تائالاغا سىل بىلمىگەن نەرسىنى دېيىشنى. قانداق؟ ئاللا تائالا توغرۇلۇق بىلمەيدىغان نەرسىلەرنى ئاللا توغرۇلۇق دەيسىلەر. ئاللا دېگەن مۇنداق دېدى، ئانداق قىلدى، ئانداق زات، مۇنداق زات دەپ. نېمە دەيدىغان گەپ؟ مېنى ئاللا ئانداق قىپتۇ دەپ، مۇنداق قىپتۇ دەپ، مېنى ئاللا تائالا قۇرئان ھەدىستە ئۇنداق بەكەتمىگەن بولسا، قۇرئاندا دېمىگەن بولسا، يا پەيغەمبەر دېمىگەن بولسا، ۋاي قۇرئاندا بار، قۇرئاندا مۇنداق دېدى، پەيغەمبەر مۇنداق دېدى دەپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىكى خەقنى ئازدۇرۇپ مۇشۇنداقچۇ قىلىدىغان نېمە بار؟ ئىش بار. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزى كىمنىڭ قىلىقى بۇ؟ شەيتاننىڭ قىلىقى. شەيتاننىڭچۇ قىلىقى. ھەم ئۇنىڭ ئۈستىگە ئاللا توغرۇلۇق بىلمىگەن نەرسە دەيسەنكى دېگەن، مانا ئاللانىڭكى ھەقىقىي ئاللا ئىكەنلىكىنى، ئۆزىگە لايىق بولغان بىر زات ئىكەنلىكىنى تونۇش ئۈچۈن، جەزمەن مانا شۇ ئاللانىڭ ئۆزى خەۋەر بەرگەن قۇرئان ۋە ئۇنىڭكى پەيغەمبىرى نېمە قىلغان، خەۋەر بەرگەن پەيغەمبەرنىڭ سۈننىتى، ھەدىسى ئارقىلىق بىلگىلى بولىدۇ. بۇنى ھەرگىز بۇ ئىككىسى خالىي ھالەتتە، بىر پۈتكۈل كائىناتنىڭ ئۆزىنى بىر نېمە، بىر كۈچ باركەن دەپ ئۇقساقمۇ، لېكىن ئۇ كۈچنىڭكى ئۆزى، ئۇ ئەقىلنىڭ ئۆزى بىلالماقلىق. بىلالماي، يەنى نەچچە ئادەم قاندى نېمە بولۇپ كەتتى، بىرسى نېمە، يەنە بىرسى بۇددىست، يەنە بىرسى نېمە، كۈنگە ئىبادەت قىلغان، يەنە بىرسى قۇياشقا، كالىغا دېگەنلىدەك ئاشۇ بۇتقا ئىبادەت قىلغان بولۇپ كەتتى. بۇ نېمە؟ ئەقىل شۇنىڭغا ئاپاردى. ئاندىن ئۇنىڭ كېيىن زادى بىر نەرسە بار دېگەننى ئوقۇدى. يەھۇدىيلارمۇ شۇ، خىرىستىيانمۇ شۇ. لېكىن ئۇنى چۈشىنىشنىڭ ئۆزىدە، ئۆزىنىڭكى ئەقىل دەپ تايىنىپ، ئاۋۇ قۇرئان ھەدىسكە ئاساس بولمىغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇ نېمە قىلدى؟ خاتا چۈشىنىپ قالدى. مانا خاتا چۈشىنىپ نېمە دېدى ئاللانى؟ ئىسا ئاللانىڭ ئوغلى مۇشۇنىڭغا ئوخشايدۇ دېدى. يەھۇدىيلارمۇ شۇ دېدى. قالغان دىندىكىلەرمۇ، بۇتنى قوپۇپ بىزنىڭ ئىلاھىمىز دېدى. دېگەندىكىن ئاللا ئۇنداقچۇ ئەمەس. ئەمەس بولغاندىكىن مۇشۇنداق نەرسىنى ئۆزىگە بۇلاپ ئاندىكىن بۇيرۇپ شەيتان ئۆزى ئاللا دېگەن بىر، يەنى يەنە ھەر خىل نەرسە ئىسىم بىلەن ئاتاپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. قىلىپ ئاندىن خەقنى ئازدۇرۇپ، ئۇ دىن، بۇ دىن دەپ ۋۇجۇدقا چۇ ئەچىقىدىغان گەپ. مانا شەيتاننىڭ ئۆزى مۇشۇنداقچۇ ئىشنى قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىنسانىيەتكە مۇشۇنداق، مۇشۇنداق زەرەر بولغاندىكىن، سىلى ئۇ شەيتاننىڭكى ماشۇ ئاللا تائالا ھالال قىلىپ بەرگەن نەرسىلەرنىڭ ئۆزىدە يېيىش، يېمەسلىك مەسىلىسى ئۆزىدە ئۇلارنىڭكى نېمىسىگە، قۇرئان ھەدىسنىڭكى سىرتىدا بولغان ئانداقمىش، مانداقمىش دېگەن گەپنى ئۆزىگە ھەرگىز نېمە قىلماڭلار، ئۇنى ئۇنىماڭلار، ئۇنىڭ ئۈچۈن ئەگەشمەڭلار. سىلىنى مۇشۇ يەر شارىنىڭ ئىچىدىكى نەرسىلەرنىڭ ھەممىدىن مەنپەئەت ئېلىش ئۈچۈن سىلىگە نېمە قىلىپ بەردى، ئۇنى يارىتىپ بەردى. مۇشۇنىڭ ئۈچۈن ياراتتى. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە سىلى ئۈچۈن ئومۇمىي تەرەپتىن نېمە ئۇ؟ مۇباھ. ئومۇمىي تەرەپتىن ھالال. قانداق ئالسىڭىز ئۆزىڭىزنىڭ نېمىسى. لېكىن ئۇ شۇنىڭكى ئىگىسى بولغان ئاللا تائالا تەرەپتىن ئاندىن كېيىن بۇ قىلما دېگەن بولسا، ئۇنى قىلمايمىز. ئۇنىڭ باشقىسى نېمە؟ قاچانكى شەرئىي تەرەپتە بىر ھۆكۈم ئۇقۇپ قالساق، ئۇ چاغدا بولمايدۇ. ئۇنىڭكى غەيرى ھەممىسى نېمە؟ مەنپەئەت ئالساقچۇ بولىدۇ. مانا ئىسلام دىنىمىز مۇنداق چوڭ قىلىدۇ، دۇنياغا مۇنداق قارايدۇ. سىز ئۇ نەرسىگە قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدە ھەر ئايسىڭىز بولمايدۇ دېگەن نەرسە بولمىسا، سىز ئۇ نەرسە قانداق ھالەتتە ئۆزىنىڭ مەنپەئەتىڭىز ئۈچۈن ھازىر، بولۇپمۇ ھازىر دەۋرنىڭ ئۆزىدە، پەن تېخنىك تەرەققىي قىلىۋاتقان نەرسىنىڭ ئۆزىدە، سىز ئۇ نەرسىنى ئىشلىتىپ ياكى ئۇ نەرسىنى ھەر خىل نەرسە قىلىش ئارقىلىق ئىشلەپ چىقىرىپ ياكى ئۇنىڭدىن ھەر خىل نەرسىنى ياساپ چىقىرىپ پايدا ئالسىڭىزچۇ بولىدۇ دەيدۇ. ھەرگىز نېمە ئەمەس ئۇ، ھارامچۇ ئەمەس. مۇنداقچۇ قىلىپ بەردى. ئەمما بۇ توغرۇلۇق ئاندىن كېيىن مانا بۇ قۇرئان ھەدىسنى ئاساس قىلمىغان شەيتاننىڭ يولىغىچۇ ئەگىشىپ قالماڭ. ئۇنى مەھرۇم قالىسىز دەيدۇ. بۇ گەپنىڭ شۇ. ئەمدى ئاللا تائالاغا بىلمىگەن نەرسىنى ئاللاغا دېيىش دېگەن گەپ نېمە بولسا، مەسىلەن، ئاللا تائالا ھارام قىلمىغان نەرسىنى ھارام قىلىش، ۋە ھالال قىلغان نەرسىنىچۇ ھارام قىلىۋېتىش. ۋە ئۇنىڭدىن باشقا نېمە، مانى قىلما، ئانىچۇ قىل دەيدىغان ئاشۇنداق نەرسىچۇ بار. بۇ نەرسىلەرنىڭ ھەممىسى نېمە؟ مانا بۇ ئاشۇ ئاللاچۇ ئۇنى نېمە قىلغان، ئۇنى توسقان. توسقاندىكىن بۇلار ئاندىن كېيىن، ۋاي ئاللا مۇشۇنداق دېدى دەپ خەقنى ئالداپ، مۇشۇنداقچۇ قىلغان گەپ. مانا شەيتان مۇشۇنداقچۇ بولىدۇ. ئۇنداقچۇ قىلماڭلار، ھەرگىز ئۇنداقچۇ قىلماڭلار دەيدۇ. ئەمدى بۇ كاپىرنىڭكى يەنە بىر سۈپىتى بار. يەنى ئاشۇ كاپىرلار. وَإِذَا قِيلَ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ قَالُوا بَلْ نَتَّبِعُ مَا أَلْفَيْنَا عَلَيْهِ آبَاءَنَا أَوَلَوْ كَانَ آبَاؤُهُمْ لَا يَعْقِلُونَ شَيْئًا وَلَا يَهْتَدُونَ. قاچانكى دېيىلسە، كىمگە؟ كاپىرغا. دېيىلسە دېدۇق، بۇ پېئىل مەجھۇل. بۇنىڭكى پائىلى كىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ياكى بولمايدۇ مۇسۇلمانلار، ياكى بولمايدۇ نېمىلەر، ئىسلام دىنىغا دەۋەت قىلىۋاتقان نېمىلەر، ئۇ دەۋەتچىلەر. ياكى بولمايدۇ ئومۇميۈزلۈك مۇسۇلمانلار. چۈنكى كاپىرلارنى ئىسلام دىنىغا دەۋەت قىلىش بۇ يەردە ئەھلى ئىلمى ياكى ئىلمىگە ئاساس بولغان بۇ كىشىلەرگە مەخسۇسچۇ ئەمەس. بۇ ھەممىسى نېمە؟ پۈتۈن مەن مۇسۇلمان، مۇئمىن دەۋاتقان ئەر-ئايالنىڭكى ھەر بىرسىنى توغرا دىن، توغرا چۈشەنچىگە ئاساس بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئىككىنچى ئاشۇ ئېزىپ كەتكەن ئىنسانلارنىڭ ئۆزى بۇنىڭ ئۈچۈن دەۋەتچۇ قىلىش كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ھەممىسى دېگەن گەپ بولىدۇ. نېمە بولىدۇ؟ مۇسۇلمانلار دېگەن گەپ بولىدۇ. دېگەن گەپ شۇ. نېمە دېسە كاپىرلارغا؟ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ. ئاللا ئەگەشكەن نەرسىگە، نېمە، ئاللا چۈشۈرگەن نەرسىگە ئەگىشىڭلار دەپ ئاشۇنداق دېسە، كاپىرلارغا قارشى كىرىپ، ئۇنداق قىلماڭلار، ئاللا مانا بىز ئىنسانىيەتكە مۇنداق، مۇنداق، مۇنداق ئىش قىلىپ، مانا پەيغەمبەر ئارقىلىق مانا كىتابنى چۈشۈردى، مانا كىتاب بولغان قۇرئانى كەرىم چۈشۈردى، بۇنىڭ دەلىلى، پەيغەمبەرنىڭ دەلىلى مۇشۇ، ئاللانىڭ سۆزى، ھازىر قاراپ بېقىڭ، كىمنىڭ مۇشۇنداق بار دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىڭلار، دەۋەتچۇ قىلىڭ. مۇشۇنداق دەۋەت قىلىنسا، نېمە دەيدۇ ئاندىن كېيىن ئۇلار؟ دەيدۇ ئۇلار. مانا ئاللا تەرەپتىن چۈشۈرگەن نەرسىكى، يەنى ئەگىشىڭلار دېگەن مەن تەۋھىد. يەنى سىز ئېتىقادتا ئاللاغا لايىق بولغان ئېتىقاد بولۇڭ. ئاللا بىر. سىزدىكىدەك ئۇنداق شېرىكچۇ ئەمەس. يەنە بىرسى ئاندىن كېيىن تەييىباتنى نېمە قىلىش؟ ھالال قىلىش. سىلىگە ئاللا تائالا تەييىب قىلىپ بەرگەن نەرسىلەرنىڭ ئۆزىنى بۇ نېمە قىلىش بار، ئۇنى ھالالچۇ قىلىش بار. مانا مۇشۇ نەرسىنى ئاللا ھالال قىلدى، مۇشۇنى يەڭلار، قىلىڭلار دەپ مۇشۇنداق دېسە، ئۇلارغا نېمە دەيدۇ ئۇلار؟ دەيدۇ ئۇلار. ياق، بىز ئەگەشمەيمىز دەيدۇ. نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ ھېچقانداق بىر نەرسە تاپالماي بۇلار. ئاندىن كېيىن نېمە دەيدۇ؟ تەئەسسۇپ قىلىپ، رەسمىي سەركەشلىك، كاجلىق قىلىپ، مانا نېمە دەيدۇ ئۇلار؟ بۇنىڭكى راست ئاشۇ ئاللا تائالا تەرەپ چۈشكەنلىكىنى ھەممە ئادەم بىلىدۇ. بىلىپ تۇرۇپ مۇشۇ گەپنى دېسە، مانا ھازىر ھەممە ئادەم دېۋاتىدۇ دەيدۇ كاپىرنىڭ ئۆزىگە. رادىيو، تېلېۋىزور، ئىنگلىز ھەممە تىلدا. مۇشۇ دېگەنلىك شۇ. بۇنى بىلىدۇ. مانا مۇشۇنداق بۇ ھەقىقەت. مانا مۇشۇنداق دەپ تۇرۇپ، ئۇلار ئاشتاق دېگەن ۋاقتىمىزدا ئۇلارنىڭ بېرىدىغان جاۋابى، مانا بولمىسا توغرا ئىكەنلىكىدۇر. ئاش سەركەش قارشى تۇرۇپ، ئۇنى چىدىماي، ئاندىن كېيىن نېمە دەيدۇ ئۇلار؟ بَلْ نَتَّبِعُ مَا أَلْفَيْنَا آبَاءَنَا. بَلْ نَتَّبِعُ مَا أَلْفَيْنَا عَلَيْهِ آبَاءَنَا. بەلكى بىز سىلىنىڭ ئۇنىڭغا ئەمەس، ئۇ ئەگەشكەندە ئۇ ئاللا چۈشۈرگەن ئۇ قۇرئان ھەدىسكە ئەمەس، بەلكى بىز، مانا بىزنىڭ ئاتا-بوۋىمىز تاپقان نەرسە بولغان ئېتىقادقا، شۇ نەرسىگە ئەگىشىمىز. بىز شۇ ئادەم بالىسى بولغان ئەجدادىمىز مۇشۇنداق قىلىپ كەلگەن، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇلارنىڭكى ئانىڭغا قارىتا قايتۇرىدىغان بىر دەلىلى يوق. دەلىل كەلتۈرۈپ باق بۇنىڭ خاتا ئىكەنلىكى ياكى ئاللانىڭ سۆزى ئەمەسلىككە ياكى بولمايدۇ، ئاللا يوق، نەئۇزۇبىللا. ياكى ئۇنداق ئەمەس، مۇنداق ئەمەس، دەرسى ئۇنىمايدۇ. ئۇنىماي ئاخىرى چىڭ يەرگە كەلگەن ۋاقتىدا نېمە دەيدۇ؟ ياق، مەن ئاتا-ئانام مۇشۇنداق بولۇپ كەپتىكەن. مەن ئاتا-ئانام دىنىدا تۇرۇشۇم كېرەك، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. بۇ كاپىرلارنىڭكى ئىمان ئېيتىۋاتقان، ئېيتقىلى ئۇنىمايۋاتقان كاپىرلارنىڭ بىر خۇسۇسىيىتى مۇشۇ ئەمدى. مۇشۇنداق دەپ تۇرغان كاپىرلار. شۇڭا كاپىر بولدى دەيدۇ. دەيدۇ ئىمام سۇيۇتى، يەنى ئەلپەينا دېگەن گەپ ۋەجەدنا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەلپا يۇلپى ئىلپا دېگەن گەپ، يەنى نېمە قىلدى؟ تاپتى دېگەن نېمىدە؟ مەنىدىچۇ بولىدۇ. مانا نەتتەبىئۇ ما ئەلپەينا. ئەگىشىمىز بىز ئانداق بىر نېمەسىگە تاپتۇق بىز، شۇ نەرسىنىڭ ئۆزىگە بىزنىڭكى ئاتىمىز نېمە قىلدۇق؟ تاپتۇق. ئۇ بىزنىڭ ئاتىمىز چوڭ بولغاندا تارتىپ قاراپ باقساق، بىر ئىشنى قىلىۋېتىپتۇ، بۇتقا باش ئۇرۇش ۋە ھاكازا دەپ دىنسىز يا باشقا بىر دىندا ئىكەن. شۇنىڭغىچۇ ئەگىشىمىز بىز ئۇنىڭ ئۈچۈن ئەگەشمەيمىز دەپ دەلىل ئەقىل، ئاي ئەقىلنى ئۆتكۈزگۈدەك دەلىلنى ئەكەلسەڭمۇ، بۇ ئۇنىمايدىغان مۇشۇنداق نېمە ئۇ مەخلۇق بولىدىغان. مۇشۇنداق نېمە مەخلۇق؟ يەنى كۇپۇرنىڭ خۇسۇسىيىتى مۇشۇ دەيدۇ. مانا ئۇ قاۋۇ ساۋائىب ۋە باھائىرنىڭكى ئۆزىنى نېمە قىلىش؟ ھارام قىلىش. يەنى چوڭ بولغاندا تارتىپ ساۋائىب دەيدۇ. سائىبە دېگەن گەپنىڭ ئۆزى، بىر ئادەم بىر ياخشى ئىش قىلىپ قىلسا، بۇنىڭكى ھەر خىل شەكلى بار. مانا ئاشۇ بىر ھايۋاننى يا بىر تۆگىنى ئاپىرىپ ئاتىۋالىدىغان گەپ. بىزنىڭ خۇدايىمىز نېمە قىلدۇق دەپ، بۇنى يېسەك بولمايدۇ، ئىشلەتسەك بولمايدۇ دەپ تاشلىۋالىدۇ. ئەمدى بەھىرە دەيدۇ، تۆۋەندە كېلىدۇ. ئۇمۇ شۇنىڭغا ئوخشايدىغان بىر نېمە، ئۇ قىلىق. قىلىق بولغاندىن كېيىن مۇشۇ كېرەكنىڭكى ئۆزىدە ئەنە ئاتا-بوۋىسى تارتىپ ھېچقانداق، ئەنە ئاشۇ ئاللا يا ئاللا تەرەپتىن يا پەيغەمبەر تەرەپتىن كەلگەن بىر ئىش ئەمەس. ئۆزى ئويدۇرۇپ، مۇشۇنداق بىز خۇراپىي ئادەت، مانا دىننىڭكى روھىغا ئۇيغۇن بولمىغان مۇشۇنداق قىلىقلار بار. مانا مۇشۇ قىلىقلارنى ئۇلىچۇ قىلىدىغان گەپ. قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ خاتا، بۇنى قىلمىساڭ، ياق، بىزنىڭ ئاتا-ئانىمىز قىپتىكەن، بوۋىمىز قىپتىكەن، دەپ مۇشۇنداقچۇ دەيدىغان گەپ. دەيدۇ. شۇنىڭدەك بىزنىڭكى ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئۆزىدىمۇ، مانا قۇرئان ھەدىسنىڭكى ئۆزىگە، ئىسلام دىنىمىزغا ئۇيغۇن بولمىغان بەزى بىر خۇراپىي بىر ئادەت بار. ھەتتا دىنىمىزغا زىت. دىنىمىزغا زىت. سىلەر مانى قىلماڭلار دېسە نېمە دەيدۇ؟ بىزنىڭكى ئاتا-بوۋىمىز قىلغان بىر مەدەنىيىتىمىزكەن. مۇشۇنداق چوق قىلىمىز دەيدۇ. ئەمما شۇنىڭكى خاتا ئىكەنلىكىنى، ئۇنىڭكى ھېچقانداق بىر ئەھمىيىتى يوق، ئەقىلگە مۇۋاپىق ئەمەس ئىكەنلىكىنى شۇ ھەممە ئادەم بىلىدۇ. بىلگەندىكى بۇنى تاشلايلى، ئۇنداق قىلمايلى. قۇرئان ھەدىس بويىچە نېمە دېگەن بولسا، ئىسلام دىنى بويىچە مانا بۇ ئىشنى قىلدى دېسەك، مانا ھازىر بولۇپ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئىسلام دىنىمىزنىڭكى ئالدىدىكى خۇراپىي ئاشۇنداق بىر ئادەتنى ئەكىرىپ، ھەتتاكى شۇنىڭغا مەست بولۇپ، شۇنداق بولسا بوپتىكەنمۇ دەيمەن، ئاشۇنداق ئىمپېراتورلۇق قۇرۇۋاتىكەنمىز دەپ، بۇ ئەخمەقلەرنىڭ يۈزى چىقىپ، شۇ ئىشنى شۇ ھازىر شۇ ئارزۇ قىلماقتا. شۇنداق قىلىۋاتىدۇ. شۇڭا ھە دېسە بۇ كۈيدە نېمە قىلىدىغاندىن كېيىن ئىسلام دىنىنى تىللايدۇ. بۇ مۇناپىق، بۇ كاپىر. بۇ بىزنىڭ ئۇيغۇر تىلى بىلەن سۆزلەپ قالغاننىڭ ئۆزى، بىزنىڭكى چىرايىمىزغا ئوخشايدىغان، تېرىمىزغا ئوخشايدىغان، بۇلارنىڭ ئۆزى ھەممىسى مۇسۇلمان بولمايدۇ. بۇ دىن دېگەن گەپنىڭ ئۆزى مىللەت نېمە، مىللەت ئايرىشچۇ يوق. بۇ ئايرىم بىر نېمە، ئۇ ئېتىقادىي مەسىلە. ئۇنداق بولغاندىكىن ھەممە ئۇيغۇرنىڭ ئۆزى ۋاي دەپ مۇنداق بىر ھارام گەپنى، كۇپۇر گەپنى قىلىپ بەرسە، ۋاي بۇ مۇسۇلمان دەپ قالساق بولمايدۇ. مۇسۇلمان بولۇش، ئۇ بولماسلىقنىڭ ئېنىق نېمىسى بار، ئۆلچەم بار، شۇ بويىچە بولغان گەپ. دېدى ئاللا تائالا بۇنىڭغا جاۋاب بېرىپ، نېمە دېدى؟ أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون. ئايا ئەگىشەمسىلەر؟ ئۇ ئاتا-ئانىغا يەنە ئەگىشەمسىلەر؟ ۋە ئەگەر چەندىكى ئۇلارنىڭ ئاتىسى ھېچقانداق بىر نەرسىلەرنى بىلمەيدىغان ئەقىل ئېلىپ، ۋە يەنە ھېچقانداق بىر ھەقنىڭ ئۈستىگە ھىدايەت قىلالمايدىغان تۇرسىمۇ، سىلەر ئاشۇ ئاتا-ئانىغا يەنە ئەگىشىمىز دەپ ئاشۇنداق دەمسىلەر؟ بۇ قانداق گەپ بۇ؟ دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دەيدۇ. بۇ يەردىكى ئە دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇ يەردە ئە نېمە؟ ھەرپ ئىستىپھام. ھەرپ ئىستىپھام ئىنكارىي تەركىبى شۇ بولىدۇ. ئەمدى يەتتەبىئۇنە دەپ ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ مەيدە يەتتەبىئۇنە تەقدىر قىپتۇ. يەنى ئەسلى قۇرئاندا نېمە؟ ئەۋەلەۋ كانە. بۇ يەردە ئەۋەلەن ۋانىڭكى ئارىلىقىدا يەتتەبىئۇنە دەيدىغان بىر پېئىل نېمە؟ مەھزۇپ. مەھزۇپ بولغاندىكىن ئۇ چاغدا ۋەلەۋ دېگەن گەپنى يەتتەبىئۇنە نېمە؟ ئەتىپ بولغان بولىدۇ. مۇشۇنداق دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى مەنە شۇ ئېتىمىز دەيدۇ. ئايا ئەگىشەمدۇ ئۇ، ئۇلار ئۆزىنىڭ ئاتىلىرىغا ئەگىشەمدۇ؟ ۋە ئەگەر چەندىكى بولسىمۇ، ئۇلارنىڭكى ئاتىلىرى ھېچقانداق بىر شەيئىنى شۇ ئەقىلگە شۇ ئالالمايدۇ. يەنى ئۇ دىننىڭ ئىشىنى بىلمەيدۇ، مەسىلەن، دىننىڭ ئىشلىرىدىن. ئەمما دۇنيانىڭ ئىشىنى شۇ ئاشتاق شۇ ھازىرقىدەك شۇ بىلىدۇ. ۋە ئۇلار ھەققە نېمە قىلالمايدۇ، ھىدايەتچى قىلالمايدۇ. مۇشۇنداق بولسىمۇ، يەنە ئۇلار ئۆزىنىڭكى ئاتىلىرىغا ئەگىشەمدۇ بۇلار؟ ئەكسى توغرا بولامدۇ؟ دەپ ئاللا تائالا ئىنكار قىلىپ، بۇنىڭكى شۇ دەۋرىدە ئاشۇ ئۆزىنىڭكى ئاتىسىغا ئەگىشىشتىن ئىبارەت بولغان تەقلىد شەكلىنى ئاللا تائالا ئىنكارچۇ قىلىۋاتىدۇ. ھەرگىز توغرىچۇ ئەمەس. ئاتا-ئانىغا نېمە قىلماڭلار بۇ توغرىدا، بۇنىڭ ئۈچۈن ئەگەشمەڭلار. دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى ئاتا-ئانىنىڭكى بۇيرۇقىغا بويسۇنۇش ئىسلام دىنىمىزدا نېمە؟ ۋاجىپ، پەرز. ھەر قانداق بىر بالا بولىدىكەن، مانا بۇ بالىنىڭ ئۆزى ئاتا-ئانىنى نارازى قىلىش، ياق دېيىش ياكى ئۇنىڭغا قارشى چىقىش، مانا ئۇنىڭ گېپىگە ئۇنىماسلىق ئۆزى ئېغىر دەرىجىدە نېمە؟ گۇناھ. ولا تقل لهما أف وقل لهما قولا كريما دېگەن ئايەتكە ئاساسەن. ئەمدى ئۇنداق بولغاندىكىن ئاتا-ئانىنىڭكى گېپى نېمە دېسە، مانا بۇ شۇ گەپنىڭ ئۆزىگە قۇرئان ھەدىستىكى روھىغا ئاساسەن بولسا ئۇ گەپ. شۇ ئىش ئاندىكى بويىسى نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى دېۋاتقىنى كاپىرنىڭكى، كاپىرلارنىڭ ئۆزىنىڭ ئاتىسىغا ئەگىشىش، مانا باتىلغا ئەگىشمەسلىك ئۇنىچۇ دېۋاتىدۇ تەنقىدتە. ئەگەر ئاتا-ئانىمىزنىڭكى ئۆزى، مانا مۇسۇلمان بىز بولساقمۇ، ئەگەر ئاتا-ئانىمىزنىڭ ئۆزى ئاشتاق ئاتا-ئانىمىز بولسىمۇ، ئۇ قۇرئاننىڭكى روھىغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىگە زىت ئاشۇنداق بىر ئېتىقاد ياكى سۆز ياكى ھەرىكەت بولغان بولسا، ئۇ چاغدا بۇنى ئاتىمىز، بىز ئۇ چاغدا بۇنى بۇيرۇپ، مانا قىل دېگەن بولسا، ئۇنىڭغا ئەگەشسەكچۇ بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ بولمايدۇ. نېمىشقا؟ لا تائەتە لىمەخلۇقىن فى مەئسىيەتىل خالىق. مانا ئاللا تائالا بولغان خالىق تائالاغا ھارام، گۇناھ بولغان ئىشنى دەپ، مانا ئىشتا، مانا ئۆزىنىڭكى ئىشتا مەخلۇق، يارىتىلغان بىر مەخلۇقنىڭ گېپىگە ماقۇل دەپ بويسۇنۇش بولمايدۇ دەيدۇ. بۇ ئۇسۇل. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن بۇ يەردە دەۋاتقىنى كاپىرنىڭكى دەۋاتقىنى. ئانداق بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىز تەقلىد قىلىش مەسىلىسى بار. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئىلگەركى كىشىلەرنىڭ ئۆزىگە تەقلىد قىلىپ، ئۇنىڭ بوۋىلىرىمىز مۇشۇنداق قىلىپ ئۆتۈپ كەپ، ئۇنى ئەگىشىپ شۇ يولدا ماڭساق بولامدۇ، بولمامدۇ؟ مانا، مېڭىشنىڭ ئۆزىدە، ئەگەر ئۇلارنىڭكى ئۆزى قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئۇيغۇن، بولۇپمۇ بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى بوۋىلىرىمىز ئۆزى ھەممە ئەخلاق زات، ھەممىسى ئىسلام دىنىنىڭ روھىغا ئاساسەن. ئۇشۇ ئەخلاق ھەممىسى. مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇنىڭكى ئۆرپ-ئادىتى، ئۇنىڭكى مىللەت ئۇسۇل نېمىسى، مەدەنىيىتى ۋە ئۇلارنىڭكى ئۆرپ-ئادىتى دەپ ئۇنىڭغا ئەگىشىشىمىزچۇ كېرەك. ئەگەر ئۇ ئۇنىڭغا زىت بولغان بولسا، ئۇنىڭغا ئەگەشسەكچۇ بولمايدۇ، ھەر قانداق ئاتا-ئانىمىز بولۇپ كەتسىمۇ. ئەمدى تەقلىد قىلىش مەسىلىسى بار. تەقلىد دېگەن قىلىش دوراش. دوراپ شۇ پېتىم ئۇنىڭغا نېمە قىلىش؟ ئەگىشىش دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. بۇنىڭدا قانداق؟ بۇنىڭدا ئۆلىمالىرىمىز شۇڭا، مانا بەزى ئۆلىمالار تەقلىد قىلىشقا قەتئىي بولمايدۇ. بەزىلەر جەزمەن ئۇنى نېمە قىلىش كېرەك، ئۇ تەقلىدچۇ قىلمىساقچۇ بولمايدۇ دەيدىغان ھەر خىل نېمىلەر بار، كۆز قاراشلار شۇ بار. مانا بۇنىڭغا ئاساسەن ھەر قانداق بىر ئادەم ئۆزىنىڭكى ئىلمىي سەۋىيەسىگە ئاساسەن ئۇ ئادەمنىڭ قانداق ئىكەنلىكىچۇ ئۇ مەلۇم. ئەگەر ئىلمىي سەۋىيەسىنىڭ ئۆزىدە دىننى رەسمىي بىلگەن، چۈشەنگەن، ئەرەبچە بىلىپ، ئۇ ئەرەبچىنىڭ ئۆزىدە بىر قانچە يىل ئوقۇپ، نەھۋى، سەرپ دېگەندەك، ئۇ 8 ياكى 12 ياكى 18 پەننىڭ ئۆزىدە ھەممىنى بىلىپ، ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ رەسمىي تەقۋا مۇتتەقى ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن مۇشۇنداق بىر كاتتا ئالىم بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئايرىم نېمە قىلىمەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆزىنىڭكى مۇستەقىل ھالەتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم مانا ئىجتىھات قىلىپ، ئۇ قىلسا نېمە ئۇ؟ مۇستەقىل ئىجتىھات شەكلىدە ئۇ بولىدۇ. مەسىلەن، تۆت مەزھەپنىڭ ئىماملىرىدەك ۋە ئۇنىڭدىن باشقا، ئۇنىڭدىن كېيىنكى بەزى كاتتا ئالىملارنىڭكىدەك. ئۇ چاغدا ئۇ دۇرۇس. ئەمما ئۇنداق بىر دەرىجىگە يەتمىگەن مۇشۇنداق ئالىملارنىڭ ئۆزى جەزمەن ئۆزىنىڭكى ئىلگەركى ئۆلىمالارنىڭكى گېپىدە شۇ مۇشۇنداق، يەنى نېمە دېگەن بولسا ئۇنىڭ گېپىگە قارىۋېتىپ، ئاندىن كېيىن مېڭىش شۇ كېرەك دەپ مۇشۇنداق چۈشىنىدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزى ئومۇم خەلق مەسىلىسى. ئومۇم خەلقنىڭكى مەسىلىنىڭ ئۆزىدە بۇ دىننىڭ مەسىلىسىنى ھەممىنى شۇ بىلىپ بولالمايدۇ. بىلىپ بولالمىغاندىن كېيىن ئۇنى ئاپىرىپ مېنىڭ ئەقلىم ئىشلەپ كەتتى دەپ ئۆزى كاراڭ-كۇرۇڭ دەپ سۆزلەپ قىلسىمۇ، لېكىن ما دىنىي مەسىلىنىڭ ئۆزى ئۇ مەددالىق بىلەن، گەپدانلىق بىلەن ئۇ بولىدىغان نەرسە ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن، چۈنكى دىن دېمەك بۇ بىر سەنئەت. بۇ قالغان دىنغا ھەرگىز ئوخشىمايدۇ. دىننىڭكى ئۆزى، قالغان ئىلىملارنىڭ ئۆزىنى كىمدىن ئالدۇق؟ مەسىلەن، ئىنتېرنېتتا ئېلىۋالدىڭىزمۇ؟ مەسىلەن، كۆرمەي تۇرۇپ. ياكى بىر مەكتەپتە ئوقۇدىڭىزمۇ؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەخلاق قانداق، ئۇنى قەتئىي نەزەر، دۇنيا ئىلمى شۇ. ئەمما ما دىننىڭ ئىلمى، ما دىنىي ئىلىم دېگەن گەپ، دىن دېگەن گەپنىڭ ئۆزى جەزمەن بىر ئادەمدىن ئېلىش كېرەك. بۇ نېمە؟ سەنئەت. بۇ سەنئەت بولۇپ، بۇنىڭكى نېمىسى ئۆزى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دەرىجىسىگە يەتكۈدەك دەرىجىدە مۇشتاقچۇ ئېرىشىشىمىزچۇ كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بىز شۇ دىنىي مەسىلىنىڭ ئۆزىنى كىمدىن ئالغانلىقىمىزنى ناھايىتى ئېنىقچۇ بىلىشىمىز كېرەك. ئومۇم خەلق. بۇنىڭكى ئاتا-ئانىسى، ئۇنىڭكى كېلىپ چىقىشى، ئۇنىڭ ئېتىقادى، چۈشەنچىسى دېگەندەك، ئاندىن كېيىن بولسا ئۇنى تەكشۈرۈپ، شۇ بويىچە ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى تەبلىغ بولامدۇ، كىتاب بولامدۇ ياكى باشقا بىر يازمىسى بولامدۇ، بۇ قىلىش ئارقىلىق بۇنىڭ مەنپەئەتى ئېلىپ قېلىشقىچۇ بولىدۇ. ئەمما بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە، ئەمما ئۇنى كىم ئىكەنلىكىنى بىلمەيدۇ. دىن دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ئامانەت، يەنى يۆتكىلىدىغان سەنئەت بىلەن دەيدۇ. شۇڭا بىز ئاشۇنداق بىر ئالىم تاپساق، ئۇ ئادەمنىڭ ئۆزى جەزمەن دەيدۇ. پالان ئادەمدىن ئوقۇدۇم، بۇنى بىزنىڭ رايونلىرىمىزدا، يەنى ئالىمدا، ئابلىكىم مەخسۇم ھاجىمدا، ئۇندىن كېيىن ئابدۇقادىر داموللام، سابىت داموللام، ئاندىن كېيىن دېگەن ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ئۇ تارىختىن بۇيان ئۆتكەن مەشھۇر ئىلىم ئالىملىرىمىز ئۇنىڭغىچە يېتىدۇ. يەتكەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن شۇنداق يېتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇ دىننىڭ ئۆزىنى ئۇ يەردە ياۋ تەيپى ئۇ يەر بۇ يەردە ئاڭلىۋېلىپ قىلىۋالغان كىم ئىكەنلىكىنى ئۇققىلى بولمايدىغان گەپ سۆز ئارقىلىق بۇ دىنكەن دەپ ئۇنىڭغا ئەگىشىشكە بولمايدۇ. ھەر بىر مىللەتنىڭ ئۆزىنىڭ ئىچىدىكى شۇ مىللەتكە قارىتا مانا تەبىئىتى ھەممە نەرسىنى بىلىدىغان بىر ئالىم ئۆلىمالىرىچۇ بار. مانا بۇنىڭغا تېگىنىپ بىلگەندىن كېيىن تېگىنىپ بىلگەن ئادەمگە ئەگىشىش كېرەك. ئەگەر ئۇنىڭغا تېگىنىپ بىلگەن ئادەمنى، بىلمىگەن ئادەمگە ئەگىشىپ قالساق، ھازىر بولۇپمۇ ئىسلام دۇنياسىغا ۋەيران قىلىۋاتقاندەك، بولۇپمۇ بىزنىڭكىدەك ۋەيرانچۇ بولۇپ كېتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن تەقلىد مەسىلىسىدە بۇنىڭغا نېمە قىلىش، دىققەتچۇ قىلىش كېرەك. شۇڭا تەقلىدنىڭكى، مۇقەللىدنىڭ ئىمانى ئۇ ئادەمنىڭ ئۆزى بەخت-سائادەت، يەنى ئۇ دۇنيادا قۇتۇلدۇرالامدۇ، قۇتۇلدۇرالمامدۇ دېگەننىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالارنىڭ نېمە بار؟ ئىختىلاپ بار. ئەمدى ئۇ ئادەم ھېچنېمە بىلمەيدىكەن، ئوقۇماپتىكەن، ئۇ چاغدا بۇ ئادەمگە نىسبەتەن تەقلىد قىلىش ياخشى. ئەمما ئۇ ئادەم ئازراق ئوقۇپتىكەن، تەپەككۇر قىلالايدىكەن، ئۇ چاغدا بۇ ئادەمگە شۇنداق قىلىشچۇ مۇمكىن. ئەمما ئومۇمىي تەرەپتىن بۆلۈنۈش، پارچىلاشقا ئاساسەن ئېلىپ بارىدىغان بۇنداق بىر، بۇنداق ئىشچۇ بولماسلىقى كېرەك. يەنى ئىجتىھاد مۇتلەق دېگەن گەپ يوق زادى. ئۇنداقچۇ بولماسلىقى كېرەك. ولا يهتدون. ما يەردە ئەمدى ئەقىلگە ئالالمايدۇ ئۇلار ھېچقانداق بىر نەرسىنى دېگىنى نېمىدىن؟ دىننىڭ ئىشىدىن. ئەمما دۇنيا ئىشىدىن نېمە قىلىدۇ؟ ئۇ نەرسە ئەقىللىق ئەنە ھازىرقىدەك. ھەممە نەرسە بىلىپ كەتتى. ولا يهتدون، ھىدايەت تاپالمايدۇ ئۇلار ھەققە. ئاتا-ئانىلىرى نېمە؟ بوۋىلىرى ھەققىچۇ ھىدايەت تاپالمايدۇ. ھەققىچۇ تاپالمايدۇ، ھەققە تاپالماي. شۇ ئۆزى تاپالمىغان يەردە قالغان، قانداق قىلىپ بۇ ئادەمنى باشقۇرالايدۇ؟ قانداق باشلايدۇ ئۇ يەرگە؟ دەيدۇ. دېسە، ئىمام سۇيۇتى دەيدۇ. والهمزة للإنكار دەيدۇ. ئاشۇ يەردە أولو كان، أولو كان آباؤهم دېگەندىكى ئەۋەلەۋدىكى ئەۋنىڭ ئۆزى ھەمزە ئىنكارى بۇ. يەنى ئىنكار دېگەن نېمە گەپ؟ يەنى ئاللا تائالا مۇشۇ ئادەملەرنىڭكى مۇشتاق بولۇشى ئىنكار قىلىپ يوق قىلىدۇ. سىز مۇشتاق قىلامسا قىلىشىڭ قەتئىي بولمايدۇ دېگەن مەنىدۇ. شۇڭا ئايا ئەگىشەمدىكى ئۇلار؟ ۋە ئەگەر چەندىكى ئۇلارنىڭ ئاتىسى ھېچقانداق نەرسە بىلمەي مۇشتاق قىلسا ئەگىشەمدىكەن دېگەندىكىن نېمە دېگەن گەپ؟ ئەگەشمەڭلار، ئەگىشىڭ ئۆزى خاتا، مەن بۇنى ئىنكار قىلىمەن، بۇ بولمايدىغان ئىش دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء صم بكم عمي فهم لا يعقلون دەيدۇ ئەمدى. ئاللا تائالا مانا كاپىرنىڭكى بىر قانچە مۇشتاق نېمىلىرى بار، تارماق مۇشتاق پارچىلىرىچۇ بار، ھەر خىل كاپىرلار بار. بۇ كاپىرنىڭ ئۆزىنى يۇقىرىقى ئايەتتە دېگەندەك ئاشتاق كاپىرلار بۇلار. بۇلار ھېچقانداق ۋاقىتتا ئىلمىي ئاساسقا، مانا ئىلمىي دەلىل، ھۆججەتكە ئەگەشمەيدۇ. نېمە قىلمايدۇ؟ ئەگەشمەيدۇ ئۇلار. ھازىر قوپۇپ، ۋاي ئىلمىي، ۋاي ئىلمىي دېۋالسا، ھە، شۇنداق ئىلمىي شۇنداق ئەمەس. ئىلمىي، ۋاي بىز دېگەننى نېمە ئۇ؟ بىز دېگەننى ئەقىلنى ئىشلەتتۇق، بىز تەپەككۇر قىلالايمىز. سېنىڭ تەپەككۇرۇڭ شۇما؟ سېنى ئاشۇنداق دىنسىزلىك، ئاشۇنداق ئۆچمەنلىك، ئىنسان قەلبىدىن چىققان ئاشۇ ئىشنىڭ زىتىغا ئاپارسا، شۇ ئاشۇنداق بولامدا؟ ئۇنداق بولمايدۇ. ھەقىقىي مانا ئەقىلنى ئىشلەتكەن، تەپەككۇر قىلغان، مانا ئىزدەنگەن ئادەم قانداق قىلغان گەپ ئۇ؟ مانا مۇشۇنداق مۇئمىن مۇسۇلمانلاردەك، مانا ئۆزىنى پۈتكۈل كائىناتنى ياراتقان بىر كۈچ باركەن دەپ ئۇنى تاپىدىغان گەپ. مانا ئاپىرىدۇ ئەقىل دېگەن. شۇڭا ئۇنداق كىشىلەرنىڭ ئۆزى ئاللا تائالا ئاشۇ ئەقىل بولسىمۇ، ئاللا ئۇلارنىڭ نېمىسى يوق، ئەقلى يوق دەپ تۆۋەندىكى ئايەتتە ئىشارە. ھايۋان بۇلار دەيدۇ. چۈنكى ھايۋاننىڭكى نېمىسى بار؟ ئۇلارنىڭكىمۇ ئاشۇ ھېلىقى ئاڭلايدىغان، كۆرىدىغان، ئاشۇنداق گەپ نېمىلىرى بار، خۇسۇسىيىتى بار. لېكىن ما ئىنساندا ھايۋاندا ئوخشىمايدىغان بىر ئەقىل بار. ئۇ ئەقىلنىڭ ئىچى ئەسلى نېمە قىلىشى كېرەكتى؟ مۇشۇ پۈتكۈل كائىناتنى يارىتىپ ئاللا تائالانىڭ ئۆزى ئىنسانلارغا ئەقىلنى بېرىشنىڭ ئۆزى مېنى مۇشۇ تا كائىنات ئارقىلىق مۇشۇ ئەقىلنىڭ ئىشلىتىشى ئارقىلىق مېنى بىلىڭلار دېگەنتى. ئۇنى قىلالمىغاندىن كېيىن نېمە بولدى ئەمدى ئۇ؟ شۇڭا ئۇ ئايەتنىڭ ئۆزىدە باشقا يەردە ئايەت بل هم أضل. بەلكى ئۇلار ھايۋاندىنمۇ بەتتەر، تۆۋەن خەلق دەپ ئۇنى تەنقىدلىشتىكى سەۋەبچۇ مانا مۇشۇ. شۇنداق تېخى بىلگەن ئەقىلنى ئىشلىتىش كېرەك. ئۇنداق قىلىش كېرەك. سەن ئەقىلنى ئىشلىتىپ، ئاشۇنداق پۈتۈن بۇزۇق ئىشلىتىش، ئاشۇنداق قىلىش. شۇما ئەقىلىڭ؟ ئۇ ئەمەس. ئاللا تائالا ما كاپىرنىڭ ئۈستىدە توختاپ مۇنداق دەيدۇ. مىسال قىلىپ كۆرسىتىۋاتىدۇ كاپىرنى. كاپىرلارنىڭكى مۇشۇنداق بىز دەۋەت قىلىپ، ۋاي ئۇنداق قىلماڭلار، مۇنداق قىلماڭلار دەپ، مانا مۇشۇ ھەر خىل كىتاب ۋە تەشۋىقات ئورۇنلىرى، ھەر خىل مۇشۇنداق شەكىلنى تەتقىق قىلساق، بۇلارغا نىسبەتەن بۇ دەۋەتنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ قانداق ھالەت بولىدۇ دېسە، مۇنداق ھالەت بولىدۇ. ئۇ نېمىگە ئوخشايدۇ دېسە، مانا مۇ ئايەتنىڭ نېمىسى؟ بۇ ئاۋۇ نېمىدىكى، يايلاقتىكى پادىشىغا ئوخشايدۇ. قانداقكى پادىشىنىڭكى ئۆزى ۋارقىرىسا، توۋلىسا، ئۇ چاغدا قوينىڭكى ئۆزى ئۇ گەپنى نېمە قىلمايدۇ، ئاڭلىمايدۇ. پەقەت شۇنداق قىپتۇ دەپ بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى بۇ كاپىرلارنىڭ ئۆزى نېمە، ئۇ قويغا ئوخشايدۇ. قويغا ئوخشىغاندىن كېيىن قۇرئان ھەدىس ئاساس قىلغان گەپنى ئاڭلىسا، نېمە دەۋاتقاندۇ دەپ قۇلىقىغا بىر خىل ئاۋازنى كىرگەننى بىلىدۇ، ئەمما ئۇنىڭكى يەنە بىر تەرىپىنى چۈشۈپ بىلمەيدۇ. كاپىر دېگەنچۇ ئۆزى نېمە؟ ماشتاق بىر مەخلۇق دەپ، مانا ئاللا تائالا كاپىرنىڭكى مانا تەبىئىتى نەقەدەر ناچار، نەقەدەر سەسكىنلىك ئىكەنلىكىنى بۇ يەردە شۇ نېمە قىلىۋاتىدۇ، بۇ يەردە ئۇقتۇرۇۋاتىدۇ بىزگە. مۇنداق مەخلۇق دەيدۇ ئەمدى. قانداق؟ بۇ بىر مەنى. كاپىر بولغان كىشىلەرنىڭكى مەسىلى. ئەمدى مەسەلۇ دېگەن گەپ سۈپەت دەپ ماشتا نېمە قىلىدۇ، ئۇنى دەۋاتىدۇ ئىمام سۇيۇتى. سۈپىتى دەيدۇ. ئەمدى ئەسلى مەسەلە دېگەن گەپ نېمە؟ ئوخشاش دېگەن گەپ. مەسەلە يەمسىلۇ، مىسىل دېگەن ئوخشاش دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ئەمدى ئوخشاش دەپ كەلگەندىن كېيىن، مەسەل دەپ كەلگەن بولسا، سىننىڭكى زىبىر بىلەن، مەسەل تەمسىل. بۇنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە مەسەل دەيدۇ. مەسەل دېگەن گەپ، يەنى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە بىر ۋەقە، بىر ئىش، بىر قىلىق بولغان بولسا، ناھايىتى غەرىب، ناھايىتى ئاجايىپ. ئۇ گەپنىڭ ئۆزىنى ئەينەن شۇنداق دەپ، ئاندىكى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدىكى ئاش مەلۇم شۇنىڭغا ئوخشايدىغان، يا ئۇنى نەپرەتلەندۈرۈش، يا قىزىقتۇرۇش، يا بولمايدۇ، يا بولىدۇ دېگەن گەپ. مانا قىلدۇرۇش ئۈچۈن ئۇ گەپنىڭ ئۆزىنى ما يەرگە يۆتكەپ شۇ ئەكېلىدىغان گەپ. ئەكەلگەندىن كېيىن بۇ يەردە ما ۋەقەنىڭ ئۆزىدە بۇرۇنقى ئۆتكەن نەرسىگە نېمە قىلغان، ئوخشىتىدىغان گەپ. ئوخشىتىپ، ئاندىن كېيىن ئۇ نەرسە كېرەكنى ئۇقتۇرغان لەپزى ئاۋۇ، ئەمما ھازىر قىلغان ما نەرسە ماۋۇ دېگەنچۇ نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ مەسەل، ئەمسال دېگەن مۇشتاقچۇ گەپ بولىدۇ. مەسەللەر، مەسىلەن، مەسەللەر سۆزلەپ بېرىڭ، تەمسىل دەپ مۇشتاقچۇ بولغان گەپ. بىزنىڭكى نېمىدە؟ مانا بىزنىڭكى ئۇيغۇر تىلىنىڭ ئۆزىدە ھېكمەتلىك سۆزلەر. يەنى ئاتا-بوۋىمىزنىڭكى قالدۇرغان نېمە؟ ھېكمەتلىك سۆزلەر دېگەنلىدەك ئاشۇنداق بىر نېمىلەر بار، گەپلەرچۇ بار. مانا شۇ گەپلەرنىڭ ئۆزىنى مانا ھازىرقى ئىنسانلارغا شۇ دەپ ئاشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى دەيمىز، مەسىلەن. ئۇ نېمە؟ ئۇ مەسەل. ئەرەبچىدە مۇئمىنىڭ مەسەل دەيدۇ. ئەمدى بۇ يەردە كاپىر بولغان كىشىلەرنىڭكى مەسىلى. مىسال قىلىپ، مانا بىر نېمە ئوخشايدۇ؟ بۇ كاپىر بولغان مەنىۋى بىر نەرسە. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ھېسسىي نەرسە نېمە ئوخشايدۇ دەيدۇ. نېمە ئوخشايدۇ دېسە، ئاللا تائالا مۇنىڭغا ئوخشايدۇ دەيدۇ. قانداق؟ ۋە كاپىر بولغانلار ۋە كاپىر ۋە ئانداق بىر كىشىكى، مانا قىچىيدۇ، ئۇ كىشى ئۇلارنى ھۇداغا، ھىدايەتكە قىچىغان پەيغەمبەر ۋە دەۋەتچى مۇسۇلمانلارنىڭكى مەسىلى مۇنداق ئوخشايدۇ. بۇ يەردە ئىمام بۇخارىي، «ۋە مەن يەدئۇ ئىلەل ھۇدا» دەپ، بۇ يەردە بۇنى تەقدىر قىلىۋاتىدۇ. ئەسلىدە، مەسەلۇللەزىنە كەپەرۇ كەمەسەل دەپ، ما ئايەتىمىزدە پەقەت كاپىرنىڭكى قانداق بولىدۇ، مۇشۇنىڭ ئۈستىدە بار. ئەمما بۇ يەردە كاپىر بولغاندىن كاپىرنى دەۋەت، بۇ يەردە ھىدايەتنىڭ ئۈستىدە دەۋەت قىلغاندىن كېيىن ئۇنىڭكى يەنە بىر تەرىپى بولغان دەۋەتچىلەر، يەنى قۇرئانى كەرىم، مۇھەممەد ئەلەيھىسسالام مۇسۇلمانلارچۇ بولىدۇ. شۇڭا بۇ تەرەپلەر ئىمام سۇيۇتى بۇ يەردە «ۋە مەن يەدئۇ ئىلەن نار، ۋە ئىلەل ھۇدا» دەپ ما گەپنى تەقدىر قىلىشى شۇ. يەنى كاپىر بولغان كىشىلەر بىلەن مانا ھىدايەتكە قىچىرىۋاتقان دەۋەت قىلغان كىشىنىڭ مەسىلى مۇنداق بولىدۇ. قانداق؟ بىر كىشىنىڭكى كەمەسەلىللەزى يەئىق. يەنى ئاندا بىر كىشىنىڭكى مەسىلى ئوخشايدۇكى، ۋارقىرايدۇ ئۇ كىشى دەيدۇ. ۋار، ۋار ۋارقىرايدۇ دەيدۇ. ۋارقىرايدۇ نېمىگە؟ بىما لا يەسمەئۇ. ئاندا بىر نەرسىگە ئاڭلىمايدۇ. گەپنى ئاڭلىمايدىغان ئاشتاق نەرسىگە ۋارقىرىغانغا ئوخشايدۇ. يەنى دەۋەتچىلەرنىڭ ئۆزى كاپىرغا گەپ قىلساق، كاپىرنىڭ ئۆزى بىزنىڭ گېپىمىزنى نېمە قىلمايدۇ؟ ئاڭلىمايدۇ دەيدۇ. چۈنكى ئۇلارنىڭكى قۇلىقى نېمە؟ پاڭ. تۆۋەندىكىدەك. ئۇلارنىڭ كۆزى كور. ئۇلارنىڭ تىلى نېمە؟ ئېتىك. گاس. نېمە ئۇ گاچ؟ يەنى گاچا. مانا مۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭغا ئوخشايدۇ دەيدۇ. بۇ يەردە ئەمدى نەئەقە يەنئىقۇ دېگەن گەپ، ئاشۇ ھايۋاناتلارنىڭكى ئۆزىنى، قوي، چارۋىنىڭكى ئۆزىنى بىر ئادەم باققان بولسا يايلاقتا، پادىچىنىڭ ئۆزىنى ئاشۇ قوي كانىنىڭ ئۆزى ئاشۇ ۋارقىراپ، ئانداق قىل، مانداق قىل دەپ، ئېشەكنى، قوينى، ھۇشت، ھۇشت دەيمىزغۇ، مەسىلەن، كانىنىڭ ئۆزىنى مۆي بىر نېمە دەيمىز، يەنى ئېشەكنى بىر نېمە دەيمىز، ئېشەكنى خىت دەيمىز، مەسىلەن. دېگەنلىرىدە خىت، ھۇم، بۇ دەپ ئېيتىدۇ. مانا مۇشۇ كاپىرلارنىڭ ئۆزىگە مانا دەۋەت قىلىشنىڭ ئۆزى مۇشۇنىڭغا ئوخشايدۇ. يەنى دەۋەت قىلغان دەۋەتنىڭ ئۆزى كاپىرلارغا نىسبەتەن ھايۋان ئۇ دەيدۇ. قانداقكى ھايۋاننىڭكى ئۆزى پادىچىنىڭ گېپىنى ئاڭلىمىغاندەك، مانا بۇلارنىڭكى ئۆزىمۇ، كاپىرلارنىڭ ئۆزىمۇ دەۋەت قىلغان قۇرئان ۋە ھەدىسكە ھەر قانداق تەرجىمە قىلسىمۇ، بۇنىڭغا نېمە قىلمايدۇ، ئۇلار ئۇنىڭغا ئۇنىمايدۇ. مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. إلا دعاء وندا. پەقەت ئۇ ئاۋاز نېمىنى ئاڭلايدۇ؟ نېمىنى ئاڭلايدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ پەقەت چاقىرغانلىق، ۋارقىرىغانلىقنى ئاڭلايدۇ. دۇئا دېگەن چاقىردى، نىدا دېگەن ۋارقىرىدى. چاقىردى، ۋارقىرىدى. ۋار، ۋار، بىر نەرسە قۇلاقنىڭ ئەمدى ئاللا تائالا بىر ئاۋازى كەلسە، ھاۋا نېمە قىلىش ئارقىلىق بۇ يەردە بىر ئاۋازى كەلگەننى بىلگەن مۇشۇنداق ياراتقاندىكىن، ئۇ چاغدا بۇ ئىنسان ئاشۇ گەپنى شۇنى ئاڭلايدۇ. ۋاڭ، ۋاڭ بىر گەپ كىرىدۇ، ئەمما نېمە دېگەنلىكىنى بىلمەيدۇ. قوي كالىمۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن كاپىرلارمۇ شۇ. مۇنداق مەخلۇق بۇ دەيدۇ. يەنى دۇئان ۋە نىدائەن دېگەن گەپنى سەۋتەن دېگەن نېمە ئۇ گەپ؟ يەنى ئاۋاز. پەقەت ئاۋازنى كەلدى، ئاڭلايدۇ. ئۇنىڭ مەنىسى نېمە، نېمىنى دەۋاتىدۇ، ئۇنىچۇ بىلمەيدۇ. ئەمدى بۇ يەردە بىلمەيدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، زادى ئۇيغۇرچە بولغان بولسا، ئۇيغۇر گەپنى بىلىدۇ، ئىنگلىزچە بولغان بولسا، ئىنگلىزدىكى لۇغەت مەنىسى ئېتىبارىدا بۇنى بىلىدۇ. لېكىن ئۇنىڭكى ھەقىقىي مەنىسىنى نېمە قىلمايدۇ، بىلمەيدۇ. مەسىلەن، بىر كاپىرنىڭ ئۆزىگە، مەسىلەن، ئىنگلىزنىڭ ئۆزىگە بىر نەرسە دەپتۇ. دېگەندىكىن ئۇنىڭكى لۇغەت مەنىسى بىلىدۇ. مانا بۇ دېگەن. ئەمما ئۇنىڭكى راست شۇ، ئاللا شۇ بار دېگەن گەپنى نېمە قىلمايدىغان گەپ، بىلمەيدىغان گەپ. بىلمىگەندىكى بۇ ئەتە بىلەن ئۇ ئادەمنىڭ قۇلىقى ۋە ھاكازا بىر نەرسە بولسىمۇ نېمە قىلغانلىق بولىدۇ؟ ئانى قۇلاق كۆزنىڭ ئۆزى ئانى كۆرۈپ، ئانى ئاڭلاپ، شۇ بويىچە چۈشۈرۈپ، شۇ بويىچە ئەمەل قىلغان گەپ. ئۇ ئۇنىڭغا ئۇنىمىغاندىن كېيىن ئۇ قۇلاقنىڭ ئۆزى بىكار. نېمە ئۇ ئىشلىمەس بولدى. بۇ تەرەپتىن دەيدۇ. بۇ يەردە ئەمدى دەۋەت قىلغۇچىنىڭكى ئۆزىنى پادىچىغا ئوخشاتتى. كالا، نېمە، كاپىرنىڭ ئۆزى قوي كالىغىچۇ ئوخشاتتى. نېمە قىلدى؟ قوي كالىغىچۇ ئوخشاتتى. كاپىرنىڭ مەسىلى دەۋەت قىلغان ۋاقىت مۇشۇنداق بولا. دەيدۇ ئەمدى. ۋەلىكىن چۈشەنمەيدۇ ئۇ ئادەم ئۇ نەرسىدىكى ئاۋازىنى، پادىچىنىڭ ئاۋازىنى. يەنى نېمىدە؟ چۈشەنمەيدۇ. يەنى نېمىدە؟ ۋەزىنى ئاڭلىغان ۋاقتى ئۆزىدە. ۋە ۋەزىنى ئاڭلىغان ۋاقتى ئۆزىدە نېمە قىلمايدۇ؟ ئۇنى چۈشەنمەيدۇ. نېمە دېمەكچى؟ ئەجەب بىر نەرسە دەۋاتىدۇ، ئاللا بار دەۋاتىدۇ، كىم ئۇ ئاللا دېگەندە. ۋە ئەدەمى تەدەببۇرىھا. ۋە شۇ ۋەزىنى ئويلاشنىڭ بولماسلىقىدا. يەنى ئويلىنىش، تەپەككۇر، ئىزدىنىشنىڭ بولماسلىقىدا، مانا نېمىگە ئۇنىڭ مەنىسىنى چۈشەنمەيدۇ. ئىزدىنىش كېرەك، تەتقىق قىلىش كېرەك، ئۇ پىكىر يۈرگۈزۈشى كېرەك. بۇنى دەيدۇ. بۇلار نېمىگە ئوخشاشتۇر؟ مانا ئاڭلىمايدۇكى، نېمىگە ئوخشاش؟ ھايۋانغا ئوخشاش. باھايىم. باھايىم ھايۋانغا ئوخشاشكى، ئاڭلايدۇ بۇ ھايۋان، ئۆزىنىڭكى پاچا، باققۇچى ئادەمنىڭكى ئاۋازىنى نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. ۋار، ۋار قىلسا، شۇنىڭ بىلەن ھايۋانلار مۇنداق، مۇنداق قىلىدۇ، مۇنداق قىلىپ دەپ شۇ بىلىدۇ دەيدۇ. ۋەلىكىن چۈشەنمەيدۇ، ۋەلا تەفھەمۇھۇم. ۋەلا تەفھەمۇ. ۋەلىكىن بۇ ھايۋانلار ئۇ ئاۋازنى نېمە قىلمايدۇ؟ چۈشەنمەيدۇ. بۇ كاپىرلار شۇنداق دەيدۇ. نېمە ئۇ؟ كاپىرلارنىڭ ئۆزىچۇ مۇشۇنىڭغىچۇ ئوخشايدۇ. دەپ ئاللا تائالا مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ھۇم سۇممۇن بۇكمۇن ئۇميۇن فەھۇم لا يەئقىلۇن. مانا ئۇلار نېمىدۇر ئۇلار؟ مانا ئۇلارنىڭكى ئۆزى گاستۇر. سۇممۇن دەيدۇ، سۇممۇن دېگەن گەپنىڭ ئۆزى جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇپرىدى نېمە؟ ئەسەم. ئەسەم دېگەن گەپنىڭ ئۆزى قۇلىقى ئاڭلىمايدىغان پاڭ. بۇكمۇن دېگەن نېمە؟ گاچا. يەنى نېمە؟ گەپنىچۇ، گەپ قىلالمايدىغان نېمە؟ گاچا دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇميۇن دېگەن نېمە؟ ئەمانىڭكى جەمئىسى ئۇميۇن. بۇكمۇن دېگەن ئەپكەمنىڭكى جەمئىسى نېمە؟ بۇكمۇن. ئۇنداق بولغاندىكىن ئۇلار نېمىدۇر؟ ئۇلار گاستۇر، گاچىدۇر، قارىغۇدۇر دەيدۇ. ئەمدى قانداق بولۇپ بۇ گاچا، گايۋا قولى بىزگىدىن بەك ئاڭلايدۇ، بەك نەرسىنى كۆرىدۇ، بەك نەرسىنى دەيدۇ. ئۇنداق بولۇپ بۇلار نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ قۇرئانى كەرىمدە؟ چۈنكى مانا ھازىر دېگەندەك، ئاللا تائالانىڭكى پۈتكۈل كائىناتنى يارىتىپ، ما يەردە ئۇنى بىلسۇن دەپ بەش سەزگۈ ئەزانىڭكى ئۆزىنى بۇ يەردە يارىتىشى، مانا مۇشۇنى ئىشلىتىش ئارقىلىق، بەش سەزگۈ ئەزانىڭ ئىشلىتىش ئارقىلىق مۇشۇ مەخلۇقاتلارنى تەشكىل، تەتقىق، تەپەككۇر قىلىپ، بۇنى ياراتقۇچى باركەن، بىر كۈچ باركەن دېگەن ئۇقسۇن دەپ نېمە قىلىپ ئۇنى ياراتتۇق. بۇ مەقسەت يېتەلمىگەندىن كېيىن، ئۇ چاغدا قانداقكى گاچا گاس قارىغۇ ئادەم ئۆزى بۇ يەردىكى ما مەخلۇقاتنىڭ ھېچقانداق بىر نەرسە قانداق ئىكەنلىكىنى بىلمىگەندەك، مانا ئۇلارمۇ نېمە قىلمايدۇ، ئۇلار ئۇ نەرسىنى بىلمەيدۇ. بىلمىگەندىكى بۇ ئېتىبار بىلەن ئۇلارنىڭكى ماھىيىتى، ئۇلارنىڭ كۆرۈنۈشتە قۇلىقى يا ئاغزى يا كۆزى بولسىمۇ، لېكىن ھەقىقىي ماھىيەتتە ئۇلارنىڭ كۆزى، مانا ھەققە ئاپىرىدىغان، ھەقنى كۆرسىتىدىغان، سۆزلىتىدىغان نېمە يوق ئۇلار، ئۇلارنىڭ كۆزىچۇ يوق. مانا بۇنداق بىر ئەزالىرىچۇ يوق. بۇ دەيدۇ. ئەمدى ئۇلارنىڭ كۆزى سۇممۇن. سۇممۇن دېگەن گەپ گاچا ياكى گاس. ئۇنداق بولغاندىكىن بۇلار مانا ئاش يا توغرا گەپنىڭ ئۆزىنى نېمە قىلمايدۇ، ئۇلار ئاڭلىمايدۇ. ھەقىقىي رەۋىشتە ئاڭلىمايدۇ. ۋە ئۇ ھەقىقىي گەپنىڭ ئۆزىنى ئۇلارچۇ دېمەيدۇ. گاچا. ھەقىقىي گەپنىڭ ئۆزىنى نېمە قىلمايدۇ، دېمەيدۇ. شۇڭا ھازىر دۇنيانىڭ ئۆزىدە كاپىرلارغا كەلسەك، ھەق گەپنىڭ ئۆزىنى ھېچقانداق دېگىلى بولمايدۇ. دېگىلى بولماي قانداق قىلىدۇ، ھازىر بولۇۋاتقان ئىشلار شۇ. يەنە بىرسى، ئۇلارنىڭ كۆزى ھەقنىچۇ كۆرمەيدۇ. خاتانىچۇ كۆرىدۇ. ھەقنىچۇ كۆرمەيدۇ. فهم لا يعقلون. ئانداق بولغاندىكىن خۇلاسە گەپ، ئۇلار ھېچقانداق بىر نەرسىنى قىلالمايدۇ، ئەقىلگە ئېلىپچۇ بىلالمايدۇ بۇلار. ئەقىلگە ئېلىپ، تەپەككۇر قىلىپ، تەپەككۇرنى، ئەقىلنى ئىشلىتىپ، بۇنداق قىلىپ بىر نەرسە بىلالمايدىغان مەخلۇقلار بۇلار. شۇڭا ئۇلار نېمە بولدى؟ ئۇلار كاپىر بولدى. بىز بولساق ئۇ چاغ نېمە بولدۇق؟ مانا مۇئمىن مۇسۇلمان بولدۇق. مانا بىز مۇشۇ ئەزالىرىنى ئىشلىتىپ، مەخلۇقاتلارنىڭ ھەممىنى تەپەككۇر قىلىپ ئىزدىنىپ، مانا مۇشۇنداق ئىزدىنىش ئارقىلىق بۇ ئەقلىمىزنى ئۇ يەرگە ئىشلىتىپ، شۇ بىلەن پۈتكۈل كائىناتنىڭكى ياراتقۇچىسى باركەن، ئۇ بىر دانە ئىكەن، بىر كۈچكەن، ھەممە نەرسە بىلىدىكەن، قادىركەن. بۇ زاتنىڭ ئۆزى مانا بىر پەيغەمبەرنى ئەۋەتىپتۇ، ئەۋەتكەندىن كېيىن بۇ پەيغەمبەرنىڭ دېگەن گېپى راستكەن. ئۇ پەيغەمبەر ئاللانى سۆزلەپ ئېيتقان بۇ سۆز راستكەن. مانا بۇ سۆزنىڭ ئۆزىدە قىيامەت بولىدۇ، تىرىلدۈرىمەن دەپتۇ، بۇ راست دەپ، بۇنىڭغا نېمە قىلغان گەپ، ئۇنىڭغا ئىشىنىدىغان گەپ. ئەگەر ئۇنىڭغا ئۇنىمىغان، نېمە قىلغانلار، قەلبى ئىشلەتمىگەن، ئەزالىرىنىڭ ئۆزى ئىشلەتمىگەن گەپنى ئىشلەتمىگەن بولسا، ئۇ چاغدا بۇنىڭ ئۈچۈن ئۇنىمايدىغان گەپ. شۇڭا ئۇلار نېمە بولىدۇ ئۇ يەردە؟ كاپىرچۇ بولىدۇ. مانا بۇلار بۇ جەھەتتە ھايۋانغا ئوخشايدۇ. مانا ئاش پاتىدى، ئاش يايلاقتىكى ھايۋاناتلارغا ئوخشايدۇ. قانداقكى مانا گەپنى ئاڭلىماسلىقتا، قانداقكى پادىچى، باشقۇرۇۋاتقان پادىچىنىڭ ئۆزىنىڭكى گېپىنى ئاڭلاپ، ھېچقانداق بىر نەرسە جىممىت يەۋەرگەندەك، مانا بۇلار قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان بۇ دەۋەتنى ئۆزى يەتكۈزۈۋەرسىمۇ، ئۇنى ھېچقانداق نەرسە قىلمايدۇ، تەسىرچۇ قىلمايدۇ. تەسىر قىلماسلىقى مانا سەۋەبىچۇ مۇشۇ. مانا مۇشۇنداق مەخلۇقلار بۇلار. دەپ ئاللا تائالا مۇشتاقچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئەمدى بۇنىڭغا قارىتا يەنە بۇ يەردە نېمە ئۈچۈن دەۋەت قىلىمىز؟ ئۇ چاغدا بۇ كېلىدۇ. دەۋەت قىلىشنىڭ ئۆزىدە ئاللا تائالا بۇ دەۋەت قىل دەپ نېمە قىلدى؟ نېمە قىلدى؟ ئۇ يەردە ئۇنى شۇ بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا، يەنە شۇنىڭ ئىچىدە ھەممىسى ئۇنداقچۇ بولمايدۇ. بولمىغاندىن كېيىن شۇ ئىمان ئېيتقىلى ئۇنىمىغان، ھەممىنى كۆرۈپ تۇرۇپ ئاشتاق قىلىۋاتقان ئىنسانلار بار. مەسىلەن، سىياسىيون ياكى تەتقىقاتچى ياكى پروفېسسور ياكى تەبىئىي پەننى نېمە قىلىۋاتقانلار. بۇنى كۆرۈش ئارقىلىق ھەممىنى بىلىدۇ. بىلىپ تۇرۇپ، ئۇنى ئۇقۇپ تۇرۇپ، ئۇنىڭ ئۈچۈن كۆزى كۆرمەيدۇ. شۇڭا نېمە بولىدۇ؟ كاپىر بولىدۇ. ئەمما بەزىلىرى چىقىپ قالىدۇ ئەمدى. چىقىپ ئاز. ئۇ يەردە تەبلىغنىڭ ئۆزى مانا بولمايدىكەن دەپ ئۇنداق قىلساقچۇ، توختىتىپ قويساقچۇ بولمايدۇ. ئۇنىڭ ئىچىدە يەنە بىلمەيۋاتقان، يەنە نېمە قىلىۋاتقان، مۇشۇنداق مەلۇم بىر دەرىجىنىڭ ئۆزى توختاپ قالغان يەنە نېمە بار. شۇ ئارقىلىق ئەگەر ئا نەرسىنىڭ ئۆزى ئۇچقۇشۇپ قالسا، شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى ئۆزى مانا ئىسلام دىنىغا كىرىپ قېلىشىچۇ مۇمكىن. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا دەۋەتنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا داۋاملاشتۇرۇپ، داۋاملىق نېمە؟ مانا ئاشۇ كاپىر بولغان ئاشۇ ئادەمنىڭ ئۆزى ئەگەر كاپىرلىق ھالەتتە ئۆتۈپ كەتكەن بولسا، مانا دوزاخقا كىرىپ كېتىدۇ، ئوتتا كۆيۈپ كېتىدۇ دېگەن مۇشۇ ئىچىمىزنى ئاغرىتىپ، ئۇنى شۇ كىرمىسە بولدى، جەننەتكە ئورتاق كىرىپ، ئاشۇ يەردە ئورتاق ياشاپ، ئاشۇ يەردىكى نېمەتتىن ئورتاق بىر مەنپەئەت ئېلىپ، ھۇزۇرلىنىپ قىلساق بولدى، دەپ دەۋەتنى شۇ قىلىمىز. بىز مانداق بىر نېمە مۇسۇلمانلار دېگەن خەلق ئۇ. شەخسىيەتچى، مەنمەنچى، ئۇ ئىككىنچى، ئۇ نېمە، مۇتەئەسسىپ، ئىرقچى شۇ ئەمەس. بىز نېمە قىلىمىز؟ مۇشۇنداق بىر ياخشى ئىش بولسا، ئورتاق بىر ياخشىلانساق، ئورتاق بىر بەھرىملەنسەك، دەپ بۇ گەپنى شۇ قىلىمىز. مۇنداق ئەمدى. شۇڭا دەۋەتنى قىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.